أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من لم يتوضأ من لحم الشاة والسويق. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، تەھارەت ئالمىدى ئۇ ئادەم قوينىڭكى گۆشىدىن ۋە تالقاندىن دەيدۇ ئەمدى. يەنى قوينىڭ گۆشىدىن دېگەن، قوينىڭ گۆشىنى يېگەنلىكتىن ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، تەرىتى باركەن، تەرەت بار ۋاقىتنىڭ ئۆزىدە قوينىڭكى گۆشىنى يەپتۇ. يېگەن بولسا، بۇ ئادەم نېمە قىلمىدى؟ تەرەتچۇ ئالمىدى. شۇنىڭدەك تالقان يەپتۇ. ئەمدى تالقان دېگەن نېمە ئەمدى؟ والسويق دەيدۇ، تالقان دېگەن گەپ. تالقان دېگەن ھەممىمىز بىلىمىز، ئەنە، بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە مۇشۇ ئۇننى ياغقا ئارىلاشتۇرۇپ، يەنى ياغدا قورۇپ، قۇرۇتۇپ، ئاشۇنداق بىر سەپەر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئېلىۋالىدىغان ئاشۇنداق بىر ئادەت باركەن، يەنى سەپەر، مۇساپىرلارنىڭكى يېمىكى. چۈنكى ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھېلىقى ئاشخانا، ئۇنداق بىر نەرسە ئاساس بولمىغاندىكىن ئۇ يەر بۇ يەردە. شۇنى ئېلىۋالىدىكەن، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى تالقان دەيدۇ ياكى بۇغداينىڭكى ئۇنىدا ياكى ئارپىنىڭكى ئۇنىدا مۇشۇنداق ياغدا قورۇپ، مۇشۇنداق ئېلىۋالغان نەرسىنىڭكى نېمىسى ئۇ؟ تالقان، يەنى ئەرەبچە بۇنى سەۋىق دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ، بىز ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى كىتابۇل ۋۇزۇ دېگەن كىتابتا ئوقۇۋاتىدۇق، ئەنە كېلىپ، بۇنىڭغا ئالاقىدار بولغان ئالدىنقى 49 بابنىڭكى نېمىسى تۈگەپتۇ ئەمدى. ھازىر ئەمدى 50-بابقا كېپتۇ. ئەمدى بۇ تەھارەتنى سىندۇرىدىغان ئەسلى نەرسە، مانا يۇقىرىقى ھەدىسلەردە دېگەندەك، ئىككى تەرەپتىن، يەنى ئىككى يولدىن چىققان ھەر قانداق نەرسە، مەيلى ئادەتتىكى چىققان نەرسە بولسۇن ياكى ئادەتتە چىقمايدىغان نەرسە بولسۇن ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە تەھارەت سىندۇرىدىغان، مەسىلەن، قان، بەزىلەر قان چىقسا سىندۇرماي دېدى، بەزىلەر ئۇنىڭغا قاراپ، بەزىلەر ئۇنى سۇندۇرىدۇ دېدى. شۇنىڭدەك، مەسىلەن، ئۇيقا دېگەندەك يەنە بىر قانچە نەرسىنىڭكى ئوتتۇرىسىدا دېدى ئەمدى، تەھارەت سۇندۇرىدۇ دەپ. ئەمدى بۇ يەردە بۇ قوينىڭكى گۆشىنى، يەنى قوينىڭ گۆشى نېمە ئۇ؟ پۇشۇغان. پۇشۇغان قوينىڭكى گۆشى دېگەن گەپ. ئەمدى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە گۆشنىڭكى ئۆزى ھېلىقى نېمە يېمەيدۇ، ئەنە بۇ خام دەيدىغان ئادەت يوق. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن ئىمام بۇخارىي بۇ بابنى بۇ يەردە قويدى دېسە، چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ھەدىسلەرنىڭكى بەزىسىدە، مانا بۇ ھېلىقى ئوت سىلىغان، يەنى ئوتتا پىشۇرۇلغان، مانا گۆشلەرنىڭكى ئۆزىنى، مانا يېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تەھارەت شۇ ئالغان دېگەن مەزمۇندا يەنە بىر قانچە، مانا نېمىلەر بار، بۇنىڭدا ھەدىسلەر بار. شۇ ھەدىسنىڭكى ئىچىدە پەقەت گۆشنىڭكى ئىچىدە، ئاشۇ قانداق گۆش بولسۇن، مەيلى ئاشۇ ئوتتا پىشۇرۇلغان بولسا، بۇ تەھارەتنى سىندۇرۇۋاتىدۇ، ئۇنىڭغا تەھارەتچۇ ئالغانتى دېگەن. مانا مۇشۇنداق نېمە بار، كۆز قاراشچۇ، ھەدىسلەرچۇ بار. مانا بۇ ھەدىسكە ئاساسەن، بەزى ئۆلىمالىرىمىز شۇڭا تەھارەتنى سىندۇرغان نەرسە مۇشۇ ئوتتا پۇشۇغان گۆش، بۇ ھەممە نەرسە ئەمەس. ئوتتا پۇشۇغان گۆشلەرنىڭكى ئۆزى، بۇ تەھارەتنى شۇ سىندۇرۇۋاتىدۇ دەپ ئۇنداقچۇ نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزىنى مانا ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭكى، يەنە بەزى ئالىملار، بۇ مەنسۇخ. بۇ گۆشنى، ئوتتا پۇشۇغان، مەسىلەن، گۆشلەرنى يېگەن ۋاقتىدا تەھارەتنى سىندۇرۇپ كېتىدۇ دېگەن گەپ، بۇ ئىپتىدائىي ئىسلامدا بولغان. كېيىنكى ۋاقىتلارنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاشۇ گۆشنى يەپ تۇرۇپمۇ، ئۇنىڭدىكى نامازى ۋاقتى بولۇپ قالسا، تۆۋەندە كېلىدۇ. ئەنە بۇنىڭغا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تەھارەتچۇ ئالمىغان. ئانداق بولغاندىكىن كېيىنكى ئەمەللەرنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىلگەركى گېپىنىڭكى ئۆزىنى بۇ يەردە نەسخ قىلىدۇ دەپ قاراپ، ئۇ مەنسۇخ دەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە قارايدۇ. قارىغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق، ئا ھەدىس، ما ھەدىس بولغاندىن كېيىن بۇنى تەرجىھ قىلىش مەسىلىسى قانداق قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا، ئىمام بۇخارىي مانا بۇ يەردە ئۈچ خەلىپە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ گېپىنى كەلتۈرىدۇ. كەلتۈرۈپ، دېمەك، ئەمدى ساھابىنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ساھابە بولغان ئۈچ خەلىپىنىڭكى ئۆزى، بۇ گۆشنى يەپ، ئۇنىڭكى تەھارەت ئالمىغاندىكىن، دېمەك، يۇقىرىقى شۇ گۆشنى، يەنى پىشۇرغان گۆشنى يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تەرەت سىندۇرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ مەنسۇخكەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. قارىغاندىكى شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما بابنى مەن لەم يەتەۋەددە، مەن لەم يەتەۋەددا دەپ مۇنداق قويۇشتىكى سەۋەبنىڭكى ئۆزىچۇ شۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىمۇ مۇشۇنداق گۆشنى، يەنى ئوتتا پىشۇرۇلغان گۆشنىڭكى ئۆزىنى يېسە تەرەتى سىندۇرمايدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. پەقەت شۇنىڭكى ئىچىدىن تۆگە گۆشى. تۆگە گۆشىنىڭكى ئۆزىنى يەنە يېسە، ئۇ چاغ ئۆزىدە تەرەت سىندۇرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. ئەمما تۆگە گۆشىدىن باشقا گۆشنىڭكى يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلمايدۇ؟ تەرەتنى شۇ سىندۇرمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ ئەمدى، بۇنى ئۈچ خىل نېمە بولدى. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە ھەر قانداق ئوتتا پىشۇرۇلغان گۆش بولسۇن، مەيلى تۆگە بولسۇن، مەيلى نېمە بولسۇن، بۇ ئادەمنىڭ تەرىتى ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ گۆشنى يېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى تەرىتى سىنمايدۇ، تەرەت ئالمىسىمۇچۇ بولىدۇ دەپچۇ قارايمىز ئەمدى. ۋە يېدى ئەبۇ بەكىر، ئۆمەر ۋە ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇملار شۇ قوينىڭكى گۆشىنى، پىشۇرۇلغان قوينىڭ گۆشىنى نېمە قىلدى؟ يېدى. ئۇنىڭدىن كېيىن ئۇلار نېمە قىلمىدى؟ ناماز ۋاقتى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەرەتچۇ ئالمىدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئۈچ ساھابىنىڭكى ئۆزى، كاتتا خەلىپىنىڭكى، خەلىپە بولغان ئۈچ ساھابىنىڭكى ئۆزى، بۇلارمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئۇنى يېمىگەندىن كېيىن، دېمەك، يەنى شۇ ئوتتا پىشۇرغان گۆشنىڭكى ئۆزى بۇ ھېلىقى تەرەت سىندۇرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئەمەلدىن قالغان بىر ھەدىسكەن، بىر ئىشكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئاساس قىلىمىز دېمەكچى ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ئەمدى يېدى ئەبۇ بەكرى ئوسمان ۋە يېدى ئەبۇ بەكرى ئۆمەر ۋە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار يېدى دېدى. يېگەنلىكىنى بولمىسا ئىمام بۇخارىي رەھمەتۇللا كۆرمىدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى كۆرمىگەن بولمىسا تابىئىن بولاتتى. بۇ نېمە دەيمىز؟ بۇ ما تەرجىمە بابتا ئەكەلگەن مۇنداق نەرسە بولسا مۇئەللەق، يەنى تەلىق دەيمىز ئەمدى. بۇنى ئىمام بۇخارىي ياكى ئۆزىنىڭكى مۇشۇ كىتابىدا بەزى يەرلەرنىڭكى ئۆزىنى رىۋايەت قىلىدۇ باشقا يەرلىرىدە. ياكى بولمايدۇ، بۇ ھەدىسنىڭكى، بۇ سۆزنىڭكى ئۆزىنى باشقا مۇھەددىس ئالىملار ئۆزىنىڭ كىتابلىرىدا بۇنى شۇ رىۋايەتچۇ قىلىدۇ. يەنى ۋەسىل قىلىپ. 207-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك. مالىك بولسا زەيد ئىبن ئەسلەمدىن. زەيد ئىبن ئەسلەم بولسا ئەتا ئىبن ياساردىن. بۇ ئەتا ئىبن ياسار بولسا ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يېدى قوينىڭكى دولىسىنى. يەنى قوينىڭكى دولىسىنىڭكى گۆشىنى. كەتىپ دېگەن مۇشۇ دولىنى دەيدۇ، ئەمدى مۇشۇ مۈرىدىن نېمە قىلغان ھېلىقى يوغان ئۇسقاننى، ياپىلاق. ئاشۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە كەتىپ دەيدۇ. يەنى بۇ يەردە مۇزاپ مەھزۇپكى. يېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قوينىڭكى مۇشۇ دولىسى، يەنى تاغىقى دەيمىز، تاغاق دېگەن نېمە. مانا ئاشۇنىڭكى گۆشىنى نېمە قىلدى؟ يېدى. ئاندىن كېيىن يەپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى ۋە تەرەتچۇ ئالمىدى دەپ، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما مۇشۇنداق نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىز ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىزما تەرەتچۇ ئالمايمىز. ئەگەر گۆش بىلەسىچۇ يەپ قالساق. تەرەتنى نېمە قىلمايدۇ، ئۇ سۇندۇرمايدۇ. ئەمدى بۇ يەردە سەۋىق دېگەن بىر باب، بىر لەپزىنى كىرگۈزىدۇ ئىمام بۇخارىي. بۇ يەردە سەۋىقنى يەنە ئايرىم بىر بابنى كەلتۈرىدۇ. ئەمدى بۇ يەردە بەزى ھەدىسى بولغانلىق جەھەتتە شۇڭا مۇشۇ سەۋىقنى بابنىڭكى ئاخىرىغا، يەنى ئىككىنچى مەزمۇن قىلىپ كىرگۈزىدىكەن. 208-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە يەھيا ئىبن بۇكەير. دېدى ئۇ يەھيا. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە لەيس. لەيس بولسا ئۇقەيلدىن، ئۇقەيل بولسا ئىبن شىھاب رەھمەتۇللا ئەلەيھدىن. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا جەپەر ئىبن ئەمر ئىبن ئۇمەييە. شۇنداق دەپ جەزمەن بۇ جەپەرنىڭكى ئاتىسى، يەنى ئەمر ئىبن ئۇمەييە خەۋەر بەردى ئاتىسى بۇ جەپەرگە. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئاتىسىكى، يەنى ئەمر ئىبن ئۇمەييە كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا پارچىلايدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قوينىڭكى قوغىسىدىن، يەنى پۇتنىڭكى تىزنىڭ ئۈستى تەرەپنىڭكى ئۆزى، يەنى ئالدى پۇتنىڭكى. مانا، مۇشۇ يەردە نېمە قىلىدۇ؟ كېسىدۇ. ئەمدى ئىھتەززە يەھتەززۇ دېگەن نېمە ئۇ؟ قەتەئە يەقتەئۇ مەنىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قوينىڭكى ئاشۇ ھېلىقى قولىنىڭكى، مانا ئاشۇ نېمىسىنى، گۆشىنىڭكى ئۆزىنىچۇ كەسكەنلىكىنى نېمە قىلدى؟ كۆردى. شۇنىڭ بىلەن كەسكەلدى، كەلدى دېگەندىن كېيىن، كەستى دېگەندىن كېيىن، يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاشۇ گۆشنىڭكى ئۆزىنى قولىدا پىچاق ئېلىپ، ئۇنى كېسىپ، مۇشتاق نېمە قىپتىكەن، يەپتىكەن دېگەن گەپ. شۇنىڭ بىلەن يەپ بولغاندىن كېيىن قىچىرىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى نامازغا نېمە قىلىندى؟ قىچىردى. يەنى، يا ناماز، يا ئەزان ئوقۇلدى، يا بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەزان ئوقۇپ بولغاندىن كېيىن تەكبىر ئوقۇيدىغان ۋاقتى بىر قاتار قىچىرىدىغان ئىش بار. ياكى شۇنداق نېمە قىلدى؟ قىچىرىلدى. شۇنىڭ بىلەن تاشلىۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پىچاقنى. قولىدىكى پىچاقنى نېمە قىلدى؟ تاشلىدى. تاشلاپ، ئۇندىن كېيىن ئۇ يەرگە بېرىپ، ئاندىن كېيىن نامازچۇ ئوقۇدى ۋە تەرەتچۇ ئالمىدى. يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزىدىمۇ مانا مۇشۇ گۆشنى يەپ، ئۆزى نېمە قىلمىغان، تەرەتچۇ ئالمىغان دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە مانا قوينىڭكى گۆشىنى، مانا پۇشۇغان قوينىڭ گۆشىنىڭكى ئاشۇ، يەنى ئاق ئالدى پۇت تەرەپتىكى ئاشۇ گۆشنى ئۆزىنى يەپتۇ. يېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تەرەتچۇ ئالماپتۇ ناماز ۋاقتىنىڭ ئۆزىدە. يەنى دېمەك، بۇ گۆشنىڭكى ئۆزى يېسە تارەتنى نېمە قىلمايدىكەن، قوينىڭ گۆشلىرى، مانا ئۇنىچۇ سۇندۇرمايدىكەن. بۇ يەردە ئەمدى قوينىڭ گۆشىنى دېگىنى ئەمدى قوينىڭ گۆشىگە ئوخشاش، قويغا ئوخشايدىغان نېمە ھايۋانلارنىڭ گۆشى ياكى ئۇنىڭدىن تۆۋەن. مەسىلەن، قوينىڭكى گۆشىنى قويغا ئوخشايدىغان ھايۋانلار، مەسىلەن، ئۆچكە دەيمىز ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، جەرەن دېگەندەك نەرسە بۇنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. شۇنىڭدەك، ئۇنىڭدىن تۆۋەن بولغان نەرسىنىڭكى ئۆزى نېمە؟ ئۇنىڭدىن تۆۋەن بولغان نەرسىنىڭكى ئۆزى، مەسىلەن، توغۇق گۆشى يا ئۇچارلىق گۆشى. مانا مۇشۇ گۆشنى يېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە تارەتنى شۇ سۇندۇرمايدۇ. ئەمما ئۇنىڭكى يۇقىرى بولغاندەك، ئاۋۇيەتتىن دېگىنىمىزدەك، مەسىلەن، تۆگە گۆشى دېگەندەك يەنە ئىختىلاپ بار. بەزىلەر تەرەت سىنىدۇ دەپ يەنە ئالى سۇندۇرمىغان بىلەن، ما تەرەت تۆگە گۆشىنى ئۆزىنى سۇندۇرىدۇ دەيدۇ. چۈنكى تۆگە گۆشىنىڭكى ئۆزى ما قوينىڭكى گۆشىيۇ نېمىگە نېمە قىلمىغاندىكىن، ئوخشىمىغاندىكىن دەپچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر گەپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى مۇشۇ گۆشنى يېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە پىچاق قوللىنىپتىكەن. شۇڭا بەزى ھېلىقى رىۋايەتلەرنىڭ ئۆزىدە، يەنى زەئىپ بولسىمۇ، مۇشۇنداق ناننى، گۆشنىڭ ئۆزىنى پىچاق بىلەن قىلماڭلار. چۈنكى بۇ ئەجەمىي ۋە بۇ ھېلىقى چوڭ ئىسراپخور، يەنى مەنمەنچىلىك، كىبىر قىلىدىغان يېمەككە، مانا مۇشۇ ئادەملەرنىڭكى قىلىقى بۇ دېگەن مەزمۇندا مۇشۇنداق بىر ئەسەر باركەن. مانا بۇ ئەسەر ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئەمەس ئۇ؟ مۇھىم ئەمەس. ئۇ ئۇنداقچۇ ئەمەس. ئۇ ئادەمنىڭكى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە يېيىش ۋە ئىچىش مەسىلىسىنىڭ ئۆزىدە ئەڭ ئاسان بولغان نەرسە قوللىنىدۇ. ئۇنى قىلىش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ قەلبىدە ئۇنداق بىر بولمىغان بولسا، كىبىر ياكى مەن مۇنداق قىلغان ئادەم، ئۆزلەرنى چوڭ تۇتۇپ بىز قولدا يەيمىزمۇ دەيدىغاندەك ئۇنداق بىر چۈشەنچە، ئۇنداق كىبىر، پەخىر ئۇنداق بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پىچاقنى ئىشلىتەمدۇ، نېمىنى باشقا نەرسە ئىشلەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ بولىدۇ دېمەكچى ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇشۇ پىچاقنى ئىشلەتسە بولمايدۇ دېگەن مۇشۇ توغرۇلۇق مۇشۇنداق نېمە باركەن، گەپ سۆزلەر. شۇ بۇنىڭغا ھەم ما ھەدىسكە ئاساسەن، ئۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئەمەسكەن. يەنى پىچاق بىلەن يېسە دۇرۇس ئەمەس دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇس، يەنى توغرا بولمىغان گەپ دەپ نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە قارايمىز ئەمدى. 51-باب. بابۇ مەن مەزمەزە مىنەس سەۋىقى ۋە لەم يەتەۋەززا. مانا بۇ بىر كىشىنىڭ بابىكى، ئاغزىنى چايقىدى ئۇ ئادەم، مانا تالقان نى يېگەنلىكنىڭكى سەۋەبىدىن، ۋە تەرەت ئامىدۇ ئادەم، مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ مېنى باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مانا ھازىر سەۋىق دېگەن نېمە؟ سەۋىق دېگەن، ئەنە، ئاياتتىن، بىز دېگەندەك، بەزى ئالىملار مۇشۇ ھېلىقى ئاپىدىن، ئاپىنىڭكى ئۇنىدىن ياسالغان، يەنى ياغ بىلەن قورۇلغان، مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ياكى ياغسىز مۇشۇنداق قورۇلغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇنى تالقان دەيمىز دەيدۇ. يەنى كۆپىنچە ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇغداينىڭكى ئۇنىنى، مۇشۇنى قورۇپ، ياغ بىلەن ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان نەرسە، پىشۇرىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا تالقان، يەنى ئەرەبچىدە سەبىق دەيدۇ. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزدا بۇچۇ بار، ئەمدى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بارتى، ھازىر ئەمدى يوق ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ تالقاننىڭكى ئۆزىدە نېمىشقا بۇنداق بولىدۇ دېسە، مۇشۇنداق بىر رىۋايەتلەر باركەن. مۇشۇنداق تالقاننى يەپ تەرەت نېمە قىلدى؟ تەرەت ئالدى، تەرەت سىندۇرۇۋالدى دېگەندەك كۆز قاراش. چۈنكى بۇنىڭدا ياغ بولغاندىن كېيىن ياغنىڭكى ئۆزى ئوبدان بولمايدۇ دەپ، شۇڭا تەرەت سىندۇرۇۋالدى دەيدىغان مۇنداق بىر كۆز قاراش باركەن. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ ئىختىلاپ مەسىلە بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي شۇڭا مەن لەم مەزمەدە، مەن مەزمەدە مىنەس سەۋىق ۋە لەم يەتەۋەززا دەپ ئاشۇ ئىستىپھام، يەنى مۇبھەم، ئاشۇنداق بىر گەپنى قويۇشنىڭكى سەۋەبىچۇ شۇ. بىز نېمە دەيمىز؟ بىز بۇنىڭغا قارىتا تارەتنى سۇندۇرمايدۇ دەپ قارايمىز ئىمام بۇخارىيغا ئوخشاش. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا يەھيا ئىبن سەئىدتىن. بۇ يەھيا ئىبن سەئىد بولسا بۇشەر ئىبن يەساردىنكى، بەنى ھارىسنىڭكى مەۋلاسى ئىدى. شۇنداق دەپ جەزمەن سۇۋەيد ئىبن نۇئمان خەۋەر بەردى. بۇ سۇۋەيد ئىبن نۇئمان بۇ ھارىسىگە، بۇشەر ئىبن يەسارغا شۇنداق دەپ جەزمەن، بۇ سۇۋەيد چىققان ئىدى. بۇ سۇۋەيد پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرلىكتە خەيبەر يېرى. يەنى خەيبەرنى پەتھى قىلغان ۋاقتىمىزدا تارىخىي ھىجرىينىڭكى 7-يىلى ئەتراپىدا، مۇشۇ 6-يىلىمۇ، مۇشۇ ئەتراپىدا مۇشۇ خەيبەرنىڭكى ئۆزىنى پەتھى قىلىمىز دەپ بىرلىكتە مۇشۇ يەرگە چىققان. ئەمدى خەيبەر دېگەن ھازىرقى مۇشۇ مەدىنەمنىڭكى شىمال تەرىپىگە كېلىدىغان، يەنى تەبۇك تەرىپىگە كېلىدىغان، شۇ مەدىنەمدىن بىر 40-50 كىلومېتىرمۇ، بىرەر يۈز كىلومېتىر ئەتراپىدا يىراق بولغان بىر جاي. مانا مۇشۇ يەرگە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە يەھۇدىيلار تۇرىدىكەن. مانا يەھۇدىيلار تۇرغاندىكى بۇ يەھۇدىيلارنىڭكى ئۆزى دېگەن كېلىشىمگە ئاساسەن ۋاپا قىلماي، ھەر تەرەپتىن مۇشۇنداق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن دۈشمەن بولغان مۇشرىكلار تىل بىرىكتۈرۈپ، ئۇلارنى كۈشكۈرتۈپ، ھەر خىل بىر ئىش قىلغاندىكىن، بۇ ئەھدىنى بۇزغاندىكىن، شۇنىڭ بىلەن بۇلارنى بىر پەتھى قىلىپ، ئۇلاردىن ئۇنى قوغلاپ چىقىرىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە، بۇ يەرگە باردى ئەمدى. بارغاندىكىن يەنە پەتھىچۇ قىلىدۇ. شۇ ۋەقەنى دەۋاتىدۇ ئەمدى. ھەتتا ۋاقتىكى بولۇۋىدى ئۇلار سەھبا دېگەن جايدا. سەھبا دېگەن جايدا بولۇۋىدى، يەنى مەدىنەدىن چىقىپ، مۇشۇ خەيبەر تەرەپتىكى بولغان بىر جاي ئىكەن. مانا بۇ سەھبا دېگەن جاي خەيبەرنىڭكى تەرىپىدە. يەنى خەيبەرگە بولغان تەرەپ، يەنى خەيبەرگە يېقىنراق بىر تەرەپكە، يەنى مەدىنەدىن چىققان ۋاقتىمىزدا خەيبەرنىڭكى تەرىپىگە سەل يېقىن. يەنى خەيبەرگە يېقىنكەن، مەدىنەگە سەل تەرىپىدە بولۇپ، بۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسىر نامازىنى ئاشۇ يەرگە كېلىپ ئوقۇپتۇ. ئوقۇپ، ئاندىن كېيىن قىچىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوزۇقلارنى نېمە قىلدى؟ قىچىدى. يەنى يېمەك، ئىچمەك. ئەزۋات دېگەن زادۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. يەنى يېمەك، ئىچمەك، بۇنى نېمە قىلدى؟ قىچىدى. قىچىغاندىن كېيىن كەلتۈرۈلمىدى. پەقەت تالقاننى نېمە قىلدى؟ كەلتۈردى. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسلى سەپەرگە چىققاندىن كېيىن جىھاد قىلىمىز دەپ، ئۇ يەرنى پەتھى قىلىمىز دەپ، ھەر ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى يەيدىغان نەرسىنى ئېلىۋېلىشى كېرەك. بۇ تەۋەككۈل، يەنى تەۋەككۈل قىلماپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە قىپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ۋاي خۇدايىم بېرىدۇ، مېڭىڭلار، ئالمىساڭلار بولىدۇ دېمەي. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ساھابىنىڭكى ئۆزىگە تۇشلۇق يېمەك، ئىچمەك بولغان بولسا، بۇنى ئېپتىكەن. ئەمدى بۇ يەردە ھەممىنى نېمىشقا قىچۇرىدۇ؟ ئەگەر شۇ ساھابىنىڭ ئۆزىدە بەزى ئالدىراش ياكى يوق ئۆيدە بولۇپ قالغان، ئۆيدە بىر نەرسە يوق بولۇپ قالغان بولسا، مەسىلەن، قۇرۇق قول چىققان بولسا، شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ يېمەكنىڭكى ھەممىنى بۇ يەردە جۇغلاپ ئەكىرىپ توپلاپ، شۇ ئارقىلىق ئەمدى، يېگەن ئادەم بار، ئاچىققان ئادەم يەيدۇ، ئاچىقمىغان ئادەمنى قانداق قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قالاپ تۇرىدىغان گەپ. مانا شۇ ئېتىبار بىلەن ئەگەر بىر يەرگە بېرىپ ئاشتاق مۇجاھىدلار يا ئىسلامىي قوشۇن ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنى قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. يەنى، يەنى خەلىپە بولغان ئادەمنىڭ ئۆزى، مۇشۇنداق بايلار ياكى بۇنداق بىر ئادەملەر، قول ئىلكىدە بار ئادەمنىڭ ئۆزى بىر نەرسە ئېلىۋالغان، بېسىۋالغان بولسا، يەنى ئىھتىكار قىلىپ، ئۇ چاغدا مەجبۇر ئۇنىڭغا مۇداخىلە قىلىشنىڭكى ھەققىچۇ بار دېمەكچى ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇ تالقاننى ئەكەلگەندىن كېيىن، پەقەت تالقاننى ئەكەلگەندىن كېيىن، بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ تالقاننىچۇ بۇيرۇدى. ئەمدى نېمىگە بۇيرۇدى؟ ئەكەلگەن تالقاننى، ھەممىسى تالقان ئەكەلگەن، ئەكەلگەن تالقاننىڭكى ئۆزىنى ئەمدى يۆل قىلىڭلار، ھەممە يەرگە يىغىڭلار دەپ بۇيرۇقچۇ قىلدى. شۇنىڭ بىلەن يۆل قىلىندى بۇ تالقاننى. ئەمدى بۇ تالقاننىڭ ئۆزى ئەمدى ياغدا، ئوتتا قۇرۇتۇپ ئاشتاققاندا بولغاندىن كېيىن ئۇنداق يامايدۇ. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلغان گەپ؟ ئۇماچتەك بۇنى شۇ نەملەشتۈرىدىغان گەپ. نەملەشتۈرگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يېيىلىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەمدى ئۇنى سۇرىيە دېگەن، سۇررىيە، سەررا يۇسەررى تەسرىيەتەن دېگەن، يەنى يۆل قىلدى دېگەن گەپ، سەرا، يەنى يۆل دېگەن مەنىدە. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يېدى ۋە بىزمۇ نېمە قىلدۇق؟ يېدۇق. بىزمۇ نېمە قىلدۇق؟ يېدۇق. يەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز شام نامىزىغىچۇ تۇردى. ناماز شام نامىزىغا تۇرغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىنى چاقىدى ۋە بىزمۇ ئاغزىمىزنى چاقىدۇق. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن ئاغزىنى چاقاپ، ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى ۋە تەرەتچۇ ئالمىدى. دەپ مۇشۇنداق نېمە قىلدى دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن تالقاننىڭكى ئۆزى مانا بۇ تارەتنى سۇندۇرمايدىكەن، تارەت ئالمىسىمۇچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. 210-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەسبەغ. دېدى ئەسبەغ، خەۋەر بەردى بىزگە ئىبن ۋەھب. دېدى ئۇ ئىبن ۋەھب، خەۋەر بەردى ماڭا ئەمر. ئەمر بولسا بۇكەيردىن، بۇكەير بولسا كۇرەيبتىن. كۇرەيب بولسا مەيمۇنە رازىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يېدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ مەيمۇنەنىڭ قېشىدا ئالدى قول پۇتنى نېمە قىلدى؟ يېدى. يەنى ئالدى قول پۇتنىڭكى ھېلىقى نېمىسىنى. بۇنى نېمە قىلدى؟ ئۇنى يېدى. يەنى شۇنىڭكى گۆشىنى يېدى. ئاندىن كېيىن يەپ بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى ۋە تەرەت ئالمىدى. دەپ، مانا كۇرەيب مەيمۇنىدىن مۇشۇنداق نېمە قىپتۇ، رىۋايەتچۇ قىپتۇ ئەمدى. ئەسلى كۇرەيب ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى ئۇ، مەۋلاسى. ئەمدى بۇ كۇرەيبنىڭكى ئۆزى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ جىق رىۋايەت قىلىدۇ. شۇنىڭدەك ئەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرى بولغان مەيمۇنىدىن رىۋايەت قىپتۇ. يەنى بۇ تابىئىننىڭكى قاتارىدىن. يەنى دېمەك، مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا بۇ ھېلىقى تالقاننىڭكى ئۆزى نېمە قىلمايدىكەن؟ تارەتنىچۇ سۇندۇرمايدىكەن. يەنى باشقا تارەت ئالمىسىمۇ، يەنى گۆش، بالىدا گۆشنىڭكى گېپىنى قىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە كەتىپنى يېدى دەپ، ما ھەدىسنىڭكى ئۆزىنى تالقاننى يېسە تەرەت سۇندۇرمايدۇ دېگەن بابقا كىرگۈزۈپتۇ. ئەسلى يۇقىرىقى بابقا كىرگۈزگەن بولسا، ناھايىتى زاھىر تەرەپتىن بۇ نېمىتى ئۇنىڭ ئالاقىسى بارتى. ئەمدى بۇ يەردە دېمەك، بۇ مەيمۇنە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بولغان ئۆزىنىڭ ئايالىنىڭ قېشىدىن مۇشۇ پۇتنىڭكى، ئالدى پۇتنىڭكى مۇشۇ نېمە تەرەپنى، قوغۇت، نېمە تەرەپنى يېگەن. مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى يەپ، ئۇنىڭكى تەرەت ئالمىغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ يەردە بۇ گۆشنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنى پۇشۇرىدۇ. پۇشۇرغاندىن كېيىن مانا ئۇنى ئوتتا سېلىدى دېگەن نەرسە بولىدۇ. مانا بۇنى يېمىگەندە، بۇنى يەپ تەرەت ئالمىغاندىن كېيىن، دېمەك، تالقان ئۇنىڭدىن تۆۋەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن نېمە قىلمايدۇ؟ مانا تالقان ئۇنى يېسە تارەتنى سۇندۇرمايدۇ دەپ، ما ۋاسىتە ئارقىلىق بۇ يەردە نېمە بار؟ بۇ يەردە مۇناسىپچۇ بار. مۇناسىپ بولغاندىن كېيىن شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا بۇ نېمە قىلمىدى؟ مانا بۇ يەردە بۇ ھېلىقى ما بابنى ئايەگە كىرگۈزۈش سەۋەبچۇ شۇ ئەمدى. ۋە تەرەت ئالمىدى دەيدۇ. ئەمدى تەرەت ئالمىدى. تەرەت ئالمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن تەرەت سۇندۇرمايدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى ئالىملار مۇشۇ قوي گۆشى يا بىر نەرسە يەپ، يا تالقان بىر نەرسە يەپ قالغان ۋاقتىمىزدا تەرەت ئېلىش ۋاجىپچۇ ئەمەس. يەنى تەرەت سۇندۇرمايدۇ. شۇنداق بولسىمۇ، بەزى ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، ئاشۇنداق بىر نەرسە يەپ قالغان ۋاقتىمىزدا باشقا ھەدىس بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن تەرەت ئالساق ياخشى، يەنى مۇستەھەب دەپ مۇنداقچۇ قارايدۇ. يەنى ئىككىسىنى، ئىككى تەرەپتە بولغان، ئىككى تەرەپ ھەدىسنىڭكى ئۆزىنى مانا مۇۋاپىقلاشتۇرۇش ئۈچۈن. 52-باب. باب هل يمضمض من اللبن. بۇ بىر بابتۇر. ئايا ئاغزىنى چايقامدۇ مانا ئۇ ئادەم سۈتنى ئىچكەنلىك جەھىتىدىن؟ سۈتتىن دەيدۇ بۇ يەردە. يەنە بىر گەپ قويماي، ھېلىقى، بۇ يەردە من اللبن، من كتف شاة، من سويق دېدى. بۇ يەردىكى ئىللەت مەنىسىدە. يەنى سۈتنى ئىچكەنلىك جەھىتىدىن، سۈتنىڭ جەھىتىدە دېگىنى، بۇ يەردە يەنە مۇزاپ مەھزۇپ. سۈتنى ئىچكەنلىك جەھىتىدىن بىر ئادەم مانا ئاغزىنى چايقامدۇ، چايقىمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. 211-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە يەھيا ئىبن بۇكەير ۋە قۇتەيبە. دېدى بۇ ئىككىيلەن. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە لەيس، لەيس بولسا ئۇقەيلدىن، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن. ئىبن شىھاب بولسا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبىدىن. بۇ ئادەم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ يازىمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىچكەن ئىدى بىر سۈتنى. ئەمدى سۈتنى ئىچكەن ئىدى دېگەن ئۇ ۋاقىتنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىتتا تۆگىنىڭكى سۈتىنى ئىچىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىچىپ بولغاندىن كېيىن ئاغزىنى چايقىدى ۋە دېدى، جەزمەن بۇ سۈت ئۈچۈن باردۇر بىر ياغ بار، يەنى نېمە بار؟ قايماق بار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېگەن. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، سۈتنى ئىچكەن ئادەمنىڭ ئۆزى بولۇپمۇ، مانا مۇشۇ تۆگىدىكى سۈتنى ئىچكەن ئادەمنىڭ ئۆزى مانا ئاغزىنى نېمە قىلىۋېتىش كېرەك؟ چايقىۋېتىش كېرەك. ئەمدى بۇ يەردە ئەمدى ھېلىقى مەزمەز دەپ ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھېلىقى، مۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈتنى ئىچىپ، ئاندىن كېيىن ئاغزىنى چايقىدى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، بەزى ئادەملەرنىڭكى ئۆزى بۇ ھېلىقى تاھارەتنى ئاغزىنى چايقىدى دېگەن گەپ تاھارەتنىڭ ئىچىدىكى بىر جۈزئى. جۈزئىنى زىكىر قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۇللىنى ئىرادە قىلىدىغان ئىشمۇ بار. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەھارەت ئالدى دېگەن چۈشەنچە بولۇۋېلىپ، بۇنداق بىر چۈشەنچە بولغانلارمۇ بار. شۇڭا بۇ يەردە ئەمدى نېمە دەيمىز بىز ئۇنى؟ يەنى مەزمەزنىڭكى ئەسلى بۇ يەردە يالغۇز كەلگەندىكىن بىز ئۇ تاھارەت ئەمەس. بىز زاھىرىگە قاراپ مەنە ئېيتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم يا تۆگە سۈتى، يا كالا سۈتى، يا قوي سۈتى، يا ئۆچكە سۈتى ئىچسىمۇ، ئۇ ئادەمنىڭكى تاھارىتى نېمە قىلمايدۇ؟ سىنمايدۇ، دەپ ئۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ئىللەتنىڭكى ئۆزىدىن «إن له دسما»، دەسەمەن دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئوتتا پىشۇرغان گۆشنىڭكى ئۆزىدىن نېمە ئۈچۈن بۇنى تەرەت ئالىدۇ دېسە، مانا مۇشۇ ئىللەت بۇ يەردە سەۋەبچۇ ئاشكارا بولىدىكەن. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوتتا پىشۇرۇلغان ئاشۇنداق گۆشلەرنى يېسە، يېگەندىكى تەرەت ئېلىڭلار ياكى تەرەت ئالدى دېگەن گەپنىڭ ئۆزى، دېمەك، ئا گۆشنىڭكى ئۆزىدە ياغ بار. ياغ بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن نېمە قىلغانتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا باشتا تەرەتچۇ ئالغانتى. كېيىن ئاندىن كېيىن بۇ ئەمەلنى، بۇ ئىشنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئۇنىڭدىن نېمە قىلمىدى؟ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مانا تەرەتچۇ ئالمىدى دەيمىز. بۇ يەردە مانا ئوتتا پىشۇرغان مۇشۇنداق گۆشلەرنىڭكى ئۆزىنى تەرەت ئېلىشتىكى سەۋەبنىكى، مانا سەۋەبى، يەنى ئىللىتى، مانا مۇشۇ ھەدىستە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشكارىچۇ بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى مۇشۇنداق سۈت ياكى بولمايدۇ مۇشۇنداق بىر ياغ بار گۆش بىر نەرسىنى كېرەكنى يەپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئاغزىمىزنى چايقاش ياكى بولمايدۇ مانا تەرەت ئېلىش نېمە ئىكەن؟ ياخشى ئىش. ئالمىسىمۇچۇ بولىدۇ، لېكىن ئاغزىمىزنى چايقاپ مۇشۇنداقچۇ قىلىش. ئەمدى بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولسا؟ چۈنكى ياغ بىر نەرسە يېگەن ۋاقتىمىزدا ئادەمنىڭكى ئاغزىدا، بۇ نەرسە ھەممىمىز بىلىمىز يەنە، ئاغزى قېپىپ قالغان گەپ. ئاغزى قېپىپ قالغاندىن كېيىن بىر مۇددەتتىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سېسىيدۇ. سېسىغاندىن كېيىن ئاغزى بۇرايدىغان گەپ. مانا ئالدىن ئالا يېمەك يېگەندىن كېيىن دەرھال بۇ ئادەمنىڭكى نېمە قىلماي، مانا ئاغزىنى نېمە قىلىش كېرەك؟ يۇيۇۋېتىشچۇ كېرەك. ئەگەشتى بۇ ئۇقەيلىگە يۇنۇس ۋە سالىھ ئىبن كەيسان زۆھرىدىن نېمە قىلدى؟ ئەگەشتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئەگەشتى دېگەن، يەنى دېمەك، ما ھەدىسنى رىۋايەت قىلغان ھېلىقى راۋىيلار ئىككى يول بىلەن رىۋايەت قىلغان. بىرسى يەھيا ئىبن بۇكەيرە ۋە قۇتەيبە. يەنە بىرسى ئاندىن كېيىن يۇنۇس سالىھ ئىبن كەيسان، بۇ يەردىكى ھېلىقى ئۇقەيلىگە ئەگەشكەندىن كېيىن، ئۇقەيلىگە ئەگەشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئاندىن كېيىن لەيس. لەيسىدىن ئاندىن كېيىن بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە رىۋايەت قىلىدۇ. يەنى دېمەك، مۇشۇ بۇكەير ۋە قۇتەيبە بىلەن ئۇ چاغنىڭ ئۆزى بىر، ئەمما بۇ لەيسكە كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇنىڭدىن كېيىن ئىككى يول بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئارىلىققا بىر راۋى كىرىپ، ئۇنىڭ ئۈچۈن رىۋايەت قىلغان بولىدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى ئىككى دانە سەنىدى بار دېمەكچى ئەمدى. باب الوضوء من النوم ومن لم ير من النعسة والنعستين أو الخفقة وضوءا. 53-باب. تاھارەت ئېلىشنىڭكى بابىدۇر ئۇيقۇنىڭ جەھىتىدىن. يەنى ئۇخلاپ قالغان ۋاقتى ئۆزىدە تەرىتى بار ئادەم ئۆزى ئۇخلاپ قالسا، بۇ ئادەمنىڭ نېمە قىلىدۇ؟ تەرىتى سۇنىدۇ. تەرەت سۇندۇرغاندىن كېيىن تەرەت ئالمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. ۋە بىر ئادەمنىڭكى بابىكى كۆرمىدى ئۇ ئادەم، مانا ئۈگدەش، بىر قېتىم ئۈگدەش ۋە ئىككى قېتىم ئۈگدەشتىن. ياكى خەپقەت، ياكى بولمايدۇ بېشىنى مۇنداق مىدىرلىتىپ، خەپەقە دەيدۇ. خەپەقە دېگەن، يەنى نېمە قىلدى؟ بېشىنى ئۇخلىغان ۋاقتىمىزدا بېشىگە پەس قىلىپ، بېشىگە مۇنداق قىلغاننىڭ ئۆزىنى خەپەق دەيدۇ. يەنى ئۈگدەپ قېلىپ بۇ ئادەم بېشىنى بىر قاتار يا ئىككى قاتار مۇنداق، مۇنداق قىلسا، بۇنىڭ بىلەن نېمە قىلمايدۇ؟ تەرەتچۇ سىنىپ كەتمەيدۇ. مانا تەرەت ئالمىغانلىقنى نېمە قىلغان؟ كۆرگەن كىشىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۇيقۇ. بىر بۇ ھەدىسكە ئاساسەن تۆۋەنكى، يەنى ئوقۇلىدۇ، يەنى باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن، ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى، تاھارەتى سۇندۇرۇلغاننىڭكى ئۆزى زادى ئۇيقۇدا، غەرق ناھايىتى ئېغىر ئۇيقۇ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن سۇندۇرىدۇ. ئەمما ئۇيقۇنىڭكى، مەسىلەن، يېنىك ئۇخلاپتۇ. يېنىك ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق ھېلىقى مۇشۇنداق بىر قاتار كاللىسىنى مۇشۇنداق قىلىپ، بىر ئۈگدەپ، مۇشۇنداق قىپتۇ. مانا بۇنداق بولغان ۋاقتى ئۆزىدە بۇ يەڭگىل ئۇيقۇدىن ئىبارەت بولغان ئۈگدەش، شۇ مۇشۇنداق باشنى ساڭگىلىتىپ مۇشۇنداق قىلىش دەيمىز. بۇنى نېمە قىلمايدۇ ئۇ؟ تاھارەتچۇ سۇندۇرمايدۇ. بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە ناھايىتى جىق ئىختىلاپ بار بولغان بىر مەسىلە. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇڭا بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە بىر تەھارەتنىڭكى ئۆزىنى مانا بۇ نېمە سۇندۇرىدۇ؟ ئۇيقۇ سۇندۇرىدۇ. يەنى ئۇ ئۇيقۇ سۇندۇرىدۇكى، ئەگەر بىر ئادەم، يەنى نېمە قىپتۇ، بىر يەرگە يۆلىنىپ ئۇخلاپتۇ. يۆلىنىپ ئۇخلىغان بولسا، ئۇ ئادەم شۇ ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە ئۇ نەرسىنى ئېلىۋاتسا، ئۇ ئادەم دۈم چۈشىدىكەن. مانا مۇشۇنداق دەرىجىدە ئۇخلىغان بولسا، ئۇ ئادەمنىڭ تاھارىتى سۇنۇپ كېتىدۇ، بولمىسا نېمە قىلمايدۇ، سۇنمايدۇ دەيدۇ. يەنى بۇنىڭغا قاراپ، يەنى نېمە دېمەكچى؟ يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئولتۇرۇپتۇ. مانا ئولتۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى كاسىنىڭ ئۆزى يەل چىقىدىغان، يەنى چىڭ تۇتۇپ تۇرغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، مانا ئاشۇنداق بولسىمۇ، يەنە تەرەتچۇ سۇندۇرمايدۇ دەيدۇ. بەزىلىرى ئەگەر بەك ئۇخلاپ كېتىپ، بىر يەرگە يۆلىنىپ، ئاشۇنداق ئۇخلىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەتچۇ سىنىپ كېتىدۇ دەيدۇ. بەزىلەر نامازنىڭكى ئىچىدە، مانا ئۇخلاپ قالغان بولسا، مەسىلەن، سەجدىدە ياكى مۇنداق يەردە ئۇخلاپ قالغان بولسا ياكى ئولتۇرۇپ تەشەھھۇدتا، بۇ ئادەمنىڭكى تاھارىتى سىنىپ كەتمەيدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى تەرەتچۇ نېمە قىلىپ كەتمەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىنىپ كەتمەيدۇ دەيدۇ. بەزىلەر مۇتلەق ھالەتتە ئۇيقۇلۇق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەت سىنىپ كېتىدۇ دېگەن نېمە بار؟ كۆز قاراش بار. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ئۇخلىغان ۋاقتىدىكى ئۆزىدە، بۇ ۋاقىت ئۆزى تەرەت سىنىپ كېتىدۇ، ئەسلى تەرەت سىندۇرۇلغان نەرسە ئىچىدىن بۇ ئادەمنىڭكى پاسكىنا نەرسىنىڭ چىقىشى. پاسكىنا نەرسە چىققاندىن كېيىن تاھارەت يوق دېگەن گەپ، بۇ ئادەم پاكىز ئەمەس دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئۇخلاپ قالغان ۋاقتىمىزدا بىر ئادەمنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى مانا ھېس تۇيغۇسىنىڭكى ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە توختايدۇ. توختىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەمنىڭكى، مەسىلەن، بۇ ئادەمنىڭكى نېرۋىسىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ھەرىكىتىنى قىلىشتىن ئۇ يەردە توختايدىغان گەپ. يەنى ئۇ ئويغاق ۋاقتى ئۆزىدە ھەممە ئەزانىڭكى ئۆزى نېمە بويىچە مانا باشقۇرۇپ، مېڭىنىڭكى قوماندانلىقى بىلەن بۇ ئىشنى قىلىدۇ. ئۇخلاپ قالغاندىن كېيىن، دېمەك، ئۇ مېڭىنىڭ ئۆزى ئىشلىمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەت چىقىدىغان جاينىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ھەممە يېرى بوشاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر نەرسە چىقىپ كېتىشى مۇمكىن. مانا مۇشۇ ئېھتىمال بولغاندىن كېيىن، ئۇ ئۇ چاغنىڭ ئۆزى چىقمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېھتىماللىق يۈكسەك بولغاندىكىن چىقىشنىڭكى، بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئۇيقۇنىڭكى ئۆزى تاھارەتنى نېمە قىلىۋاتىدۇ دەيمىز، سۇندۇرۇۋاتىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، دەيمىز، يەنى قارايدۇ. ئەمدى بۇ يەردە نەئەسە دېگەن ئۈيدىدى، نۇئاس دەيدۇ، يەنى، ئۈيدى دېگەن گەپ. خەپقەت دېگەن، يەنى بېشىنى دېڭگىشتىپ، يەنى ئۈي دېگەندىكى بېشىنى مۇشتاق قالنىڭ ئۆزىنى، بۇنى خەپقەت دەيدۇ. يەنى ئۈيدەپ قالسا، بېشىنى ئىككى پارچە مۇشتاق، مۇشتاق، مۇشتاق قىلىپ قالسا، تاھارەتچۇ سۇندۇرمايدۇ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ھىشامدىن، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن. شۇنداق دەپ يازىمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى ئۈيدىسە سىلىنىڭ بىرىڭلار، ۋاھالۇكى ئول بىرىڭلار ناماز ئوقۇۋاتىدىكەن. ناماز ئوقۇۋاتقاندا ئۈيدەپ ئاشتاق قىلىپ قالغان بولسا، دەرھال ئۇ ئادەم نېمە قىلسۇن؟ ئۇخلىسۇن. يەنە ئاي ئۈيدەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مەن ناماز ئوقۇيمەن دەپ ئاشۇنداقچۇ قىلمىسۇن. ئەمدى بۇ ھەدىستىكى زاھىرىدا ئۈيدىگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەم ناماز ئوقۇغان بولسا، دەرھال نامازنى بۇزۇپلا ئۇخلىۋالسۇن دېگەن گەپچۇ چىقىدۇ. بۇنداقچۇ قىلسۇن. ھەتتاكى كەتكەي ئۇ ئادەمدىن ئۇيقۇ. ئۇيقۇ تۈگىگەن قەدەر ئۇخلاپ، ئاندىن كېيىن نامازنىچۇ ئوقۇسۇن. چۈنكى ناماز دېگەن نېمە ئۇ؟ ناماز دېگەن بىر ئىبادەت. ئۇ ئادەمنىڭ ئۆزى ناماز ئوقۇدى دېگەن گەپ ئاللانىڭ ئالدىدا تۇردى دېگەنچۇ گەپ بولىدۇ. نامازنىڭكى ئاساسىي روھىيىتى، ئۇنىڭكى مەنىۋىيىتى، ئاساسىي روھىيىتى نېمە ئۇ؟ نامازنىڭكى خۇشۇ ۋە تەزەررۇدىن ئىبارەت بولغان بۇ ئادەمنىڭكى پۈتۈن قەلبى بىلەن، ۋۇجۇدى بىلەن مەن ئاللانىڭكى ئالدىدا بولغانلىقىنى ھېس قىلىش ھالەتتە مۇشۇنداقچە ئوقۇش. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم، مانا بۇ ئۈيدىگەن ۋاقتى ئۆزى، مۇشۇنداق قالغان ۋاقتى ئۆزىدە ئۇ نەرسە يوقاپ كېتىدۇ. يوقاپ كەتكەندىكى بۇ ئېتىبارى بىلەن شۇنداق شادلىق، روھلۇق، شۇنداق ناھايىتى قىزغىن ھالەتتىچۇ ئوقۇش كېرەك. مەن تەزەررۇ، مەن ئاللانىڭ ئالدىدا مەن بار دەپ ئاشۇنداق گەپلىشىۋاتىمىز دېگەندەك مۇنداق بىر تۇيغۇدا. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىگە ئۇ توسالغۇ بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال بۇ ئىشنىچۇ يوقىتىپ، ئۇندىن كېيىن ئۇيقۇ تۈگىگەندىن كېيىن نامازنىچۇ ئوقۇڭلار دەيدۇ ئەمدى. چۈنكى سىلىنىڭ بىرىڭلار بۇنىڭ ئىللىتى. قاچانكى ناماز ئوقۇسا، ۋاھالۇكى ئۇ بىرىڭلار نېمە ئىكەن؟ ئۈيدەككەن. ئۈيدىگەن ھالەتتە ناماز ئوقۇسا، بىلمەيدۇ ئۇ بىرىڭلار. مۇمكىن، ئۇ بىرىڭلار ئىستىغپار ئېيتىشى مۇمكىن. ئەمدى ئۈيدەپ يۈرۈپ ناماز ئوقۇدى، ۋاي دەپ ئوقۇپ، شۇنىڭ بىلەن تىللاپ قېلىشى مۇمكىن ئۆز-ئۆزىنى. مانا مەن ئاللاغا ئىستىغپار ئېيتتىم دەپ، ئەستەغپىرۇللا، ئاللاھۇممە ئەغپىرلى دەپ، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۇيقۇ بولغاندىن كېيىن، مېڭىنى تۇتۇۋالغاندىن كېيىن ئۇيقۇنىڭكى ئۆزى، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ گەپنى قىلىمەن دەپ، ئاندىن كېيىن مېنى ئۆزىنى تىللايدىغان، يا ئاللا ماڭا ئىستىغپار قىلسا، ماڭا تۆۋە ئاتا قىلسا دەۋاتىدىغان يەرنىڭ ئۆزىدە، ياكى، مېنى يوق قىلسا، ياكى ھالاك قىلسا، ماڭا نەرسە بەرسە دەيدىغان نەرسە چىقىپ كېتىشى مۇمكىن. ئۇ چاغدا ئەقىل ئىشلىمىگەندىكىن. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنداق ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ئۇيقۇسى كېلىدىغان مۇشۇنداق ئىش بولسا، ناماز، ئىش بولسا ھەم نامازنىڭكى ۋاقتى چىقىپ كەتمەيدىغان، مۇنداق بىر ۋاقىت بولسا، باشقا ھەدىسكە ئاساسەن. مانا ئۇ چاغىمىزدا ئۇخلىۋېتىپ، نامازنىڭكى ئەڭ ئاخىر مەكرۇھ ۋاقتى كەلمىگۈدەك مۇنداق بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلسۇن؟ ناماز ئوقۇسۇن. ئەمما بۇ يەردە ئەمدى نامازنى ئوقۇغان ۋاقتىمىزدا بۇ چاغنىڭ ئۆزىدە ئۈيدەش بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇخلىسۇن دېگەنلىك، ناماز ۋاقتى چىقىپ كېتىپ، قازا قىلىپ مېڭىۋاتىدۇ دېگەنلىك ئەمەس. بۇ باشقا ھەدىسنىڭكى سەۋەبىدىن ھەم ئايەتنىڭ سەۋەبىدىن نامازنىڭكى ئۆز ۋاقتىدا ئوقۇش نېمە دەيمىز؟ ئۇنى پەرز دەيمىز. پەرز دېگەن بولغاندىكىن پەيغەمبەر بۇ يەردە دېگىنى، يەنى نامازنىڭ ۋاقتى چىقىپ كەتمەيدىكەن. يەنى ھېچ بولمىدى دېگەن نورمال بىر ۋاقتى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى يا بىر يېرىم سائەت، يەنى 10-15 يا 20 مىنۇت شۇڭا ئۇيقۇ تۈگەيدىكەن. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇخلىۋېتىپ نامازنى ئوقۇسۇن. چۈنكى ئۇ نامازنىڭكى يا قازا بولۇپ كەتمەيدىغان، يا ئاخىرقى مەكرۇھ بولىدىغان ۋاقتى كەلمىگەندىن كېيىن دېگەن مۇنداقچۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. 213-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مەمەر. دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇل ۋارىس. دېدى ئابدۇل ۋارىس، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەييۇب، ئەييۇب بولسا ئەبى قىلابىدىن. مانا بۇ ئادەم بولسا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئۈيدەپ قالسا، سىلىنىڭ بىرىڭلار، يەنى ئۈيدىسە، نامازنىڭ ئىچىدە نېمە قىپتۇ؟ ئۈيدەپتۇ. يەنى، بۇ يەر إذا نعس أحدكم في الصلاة. يەنى نامازنىڭ ئىچىدە ئۈيدەپ قېپتۇ. يەنى نامازنىڭ ئىچىدە مۇشۇنداق ئۈيدەپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزى نېمە قىلسۇن، ئۇ بىرىڭلار ئۇخلىسۇن. يەنى بۇ يەردە ناماز دەرھال شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە قايتا داۋاملاشتۇرىمەن دېمەي، بۇنى نېمە قىلسۇن ئۇ ئادەم؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنى شۇ يەردە ئۈزۈپلا، ئاندىن كېيىنچۇ ئۇنىچۇ نېمە قىلسۇن ئۇ ئادەم ئۇخلىۋالسۇن. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ نامازنىڭكى نېمىسىدە، بۇ يەردە پەقەت بۇ ئۈيدەكنىڭكى ئۆزى تاھارەت سىندۇرامدۇ، سىندۇرمامدۇ؟ بۇ گەپنى ئۈستىدە توختىلغان گەپ. ئەمدى بۇ يەردە نامازنىڭ ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈيدەش كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى بۇزسۇن دېگەن بۇ گەپ شۇ كىتابى سالات چىقىدۇ. ئەمدى بۇ ئۈيدەش كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنى بۇزۇش توغرا بولمايدۇ، توغرىچۇ بولمايدۇ. ئەمما دېمەك، بۇ يەردە ئۈيدەش ھەددىدىن زىيادە بۇ ئادەمنىڭكى نېمە دېگەننى ئۇقمىغان دەرىجىدە ئاشتاق كەلگەن بولسا، ئۇ چاغدا شۇنداقچۇ قىلسۇن. شۇنداقچۇ قىلسۇن دېگەن گەپ. ئەمما مۇنداق يەنە ئوقۇدۇ، مۇنداق بولسا ئۇ بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ياخشى بىر جامائەتلەر ئوقۇيدىكەن ياكى ياخشى بىر ئادەمنىڭكى ئۆزى ئىمام بولىدىكەن. بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ نامازنى بۇزۇش توغرا كەلمەيدۇ، ئۇنداق بىر ئىككىنچى جامائەت نېمە قىلىشقا ئاساسەن. ئەمدى بۇ ھەدىسنىڭ دېگىنى، مانا بۇ يەنە بىرسىگە ئاندىن كېيىن ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى روھلۇق، شادلىق بولۇپ، مۇنداق بىر ھالەتتە ئوقۇڭلار، ئۈيدەپ قالىدىغان بىر ئىشنى قىلماڭلار، ئۇ چاغ نامازنىچۇ توختىتىدىغان بىر ئىش شۇ كېلىپ قالىدۇ دېگەن گەپچۇ بولىدۇ. ھەتتاكى بىلگەن ئۇ ئادەم ئانداق بىر نېمىسىنىكى ئوقۇيدۇ. ئوقۇغان نەرسىنى بىلگەن قەدەر ئۇ ئادەم ئۇخلاپ، يەنى ئۇيقۇسى تۈگىگەن قەدەر، يەنى بىر نەرسە بىلگەن قەدەر، يەنى تۈگىگەن قەدەر ئەمەس. يەنى بىر 10-15 مىنۇت يا 5 مىنۇت مۇنداق بىر ئۇخلاپ قالسا ئۇ چاغ بولىدىكەن. شۇ ۋاقىتقا قەدەر ئۇخلاپ، ئاندىن كېيىن نامازنىچۇ قايتا ئوقۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلسۇن دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى بۇنداق دېيىشنىڭكى ئۆزىدە نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، ما گەپنىڭكى ئۆزىنى دېيىشى كېچىدە ئوقۇلىدىغان نامازنىڭ گېپىنى دەۋاتىدۇ. يەنى كېچىدە قوپۇپ، بىرىڭلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، تەھەججۇد ناماز، نەپلى نامازنى ئوقۇيمەن دەپ ئاشتاق قىلسا، ئۇيقۇسى كېلىپ ئاشتاق كەتكەن بولسا، دەرھال ئۇخلىسۇن. ئۇخلاپ، ئاندىن كېيىن ئاللا تەقدىر قىلغان بولسا، تاڭ ئېتىشتىن بۇرۇن شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن قوپ راھەت، مۇنداقچە ئوقۇسۇن دەپ بۇ يەرگە قارىتىلغان گەپ بۇ. ئەمما قالغان بەش ۋاق نامازدىن ئىبارەت بولغان بۇ يەرگە قارىتىلمىغان. چۈنكى ئۇخلايدىغان ۋاقىت نېمە ۋاقىت؟ كېچە. بۇ كۈندۈزدىكى بەش ۋاق نامازنىڭكى ۋاقتى ئۇخلايدىغان ۋاقتى ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ دېگەن گېپى، يەنى ئۇخلاڭلار دېگىنى پەرز ناماز بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ سىلى نېمە قىلىڭلار، ئۇنىڭكى ئۆزىنى، سىلى ئۆزەڭلار بۇنى ئۇخلاپ، ئاندىن كېيىن ۋاقتى يېتىپ كەتسە مەيلى، ئاندىن كېيىن ئوقۇڭلار دېگەن گەپچۇ ئەمەس، دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنى بۇ نېمە؟ شۇنىڭغا قارىتىلىدۇ. بۇ يەردە ئاساسەن، يەنى ئۈيدەشنىڭكى ئۆزى نېمە قىلمايدىكەن؟ نامازنىڭ ئىچىدە ئۈيدەپ قالسا، تاھارەت سىندۇرمايدىكەن دېگەن گەپچۇ چىقىدۇ ئەمدى. يەنى سىلىنىڭ بىرىڭ نامازنىڭ ئىچىدە ئۈيدەپ قالسا دېگەن گەپ بولدى. يەنى دېمەك، ئۈيدىگەننىڭكى ئۆزى نامازنىڭكى ئۈيدەپ قالسا نامازنىڭ ئىچىدە دېگەنكى تاھارەت سۇندى دېمەكلىك، ئۇيقۇ بولۇپ قالدى دېمەكلىك. ئاندىن كېيىن بۇ يەردە نامازنىڭ ئىچىدە ئۈيدەپ قالسا دېگەندىن كېيىن، بۇ يەردە تاھارەتچۇ سۇندۇرمايدىكەن. يەنى شۇ ئۈيدىگەن ۋاقىت ئوقۇيۋېرىپ بۇ ئادەم، يەنى تاھارەت سۇندۇرمايدىكەن دېگەن گەپ بۇ يەردىچۇ چىقىدۇ. يەنى بابقا مۇناسىپ نەرسىچۇ بۇ ئەمدى. بابۇل ۋۇدۇئى مىن غەيرى ھەدەسىن. بۇ تاھارەت ئېلىشنىڭكى بابىدۇر، ھەدەسنىڭكى غەيرىدىن. يەنى ھەدەسسىز. يەنى تەھارىتى بولمىسىمۇ، يەنى تەھارەت ئېلىشنىڭكى بابىدۇر، ھەدەسسىز. يەنى تەھارەت سىندۇرۇپ قىلغان، يەنى ئالدى-ئارقىدىن بىر نەرسە چىقمىسىمۇ، يەنە قايتا تەھارەت ئالسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. يەنى بۇنىڭ ھۆكمى نېمە؟ يەنى تەھارىتى سىنىپ كەتمەي تۇرۇپ، يەنە بىر قېتىم تەھارەت ئالسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ يەردە ئاساسىي مەقسەت تەھارەت يېڭىداش دەيمىزغۇ ئەمدى. تەھارەت يېڭىداش بولغاندىن كېيىن تەھارەتنىڭ ئۈستىگە تەھارەت ئالسا نېمە بولىدۇ؟ نۇر بولىدىغان گەپ، باشقا ھەدىسلەر بار. ئۇنداق بولغاندىن كېيىن تەھارەت بار تۇرغان، يەنە تەھارەت ئالسا، بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە بابچۇ بولىدۇ. ئەمدى يۇقىرىقى كىتابۇل ۋۇدۇنىڭكى باش تەرىپىدە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئايەتتە نېمىنى كەلتۈرىدۇ؟ ئۆلىمالىرىمىزنىڭكى «إذا قمتم إلى الصلاة» دېگەن ئايەتنىڭكى ئۆزىدە ئىختىلاپ بار دېگەن مەزمۇنغا ئىشارەت قىلىپ، بابنى ئايەتتىچۇ قويدى. بۇ يەردە ئەمدى ئۆلىمالىرىمىز ئۇ يەردە دېگەن ۋاقىت ئۆزىدە «يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا» ئايەتنىڭ زاھىرى مۇشۇ. ھەي مۇئمىنلار، قاچانكى تۇرساڭلار سىلەر نامازغا، قانداق قىلىڭلار؟ يۇيۇڭلار يۈزۈڭلارنى، قولۇڭلارنى دېدى. ئايەتنىڭ زاھىرى بۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ زاھىرغا قاراپ بۇنى نېمە قىلىدۇ؟ مەنە ئېيتىش توغرا كەلسە، ھەر قانداق بىر ئادەم مەيلى تاھارەتسىز، تاھارىتى بولسۇن، بولمىسۇن، ناماز ئوقۇيمەن دەپ ئىرادە قىلىپ شۇنداق قوپقاندىن كېيىن بۇ ئايەتكە ئاساسەن تاھارەت ئالىدۇ دەيدۇ. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز، يەنى زاھىر كىشىلەرنىڭكى، ئەھلى زاھىر ۋە كىشىلەرنىڭ ئۆزى، مانا ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزى تاھارەت ئالىمەن دەپ، نېمە، ناماز ئوقۇيمەن دەپ نىيەت قىلىپ شۇنداقلا قىلىدىكەن، تاھارەت بولسۇن، بولمىسۇن، تاھارەت ئېلىش كېرەك دەيدۇ. تاھارەت ئېلىش كېرەك. بۇنى شۇنداق ئالمىسىچۇ بولمايدۇ دەيدۇ بۇ ھەدىسنىڭكى زاھىرى، بۇ ئايەتنىڭكى زاھىرىگە قاراپ. ئەمدى يەنە بەزى ئالىملارنىڭكى كۆز قارىشىچە بۇ ئايەتنىڭ زاھىرىگە قاراپ، مانا باشقى دەۋرنىڭكى ئۆزىدە ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايال تاھارەت ئالىمەنلا دېسە، ئۇ چاغدىكى بۇيرۇق تاھارەت ئېلىشتى. يەنى ناماز ئوقۇيمەن دەپ قوپسا، تاھارەت ئېلىشتى. مەيلى تاھارەت ئالسۇن ياكى تاھارەت بولسۇن، بولمىسۇن. بولۇپمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ھەر قېتىمدا مانا ناماز ئوقۇيمەن دەپ قوپقاندىن كېيىنلا تاھارەت ئېلىش پەرزتى. مانا پەرزتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. شۇ ھەدىسكە ئاساسەن كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە، شۇڭا ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزىدە دېدۇق يەنى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا بۇنى تەخپىپلەشتۈرۈپ، تەھارىتى يوق ۋاقىتنىڭكى ئۆزىدە تەھارەت ئېلىشقا نېمە قىلغان؟ رۇخسەتچۇ قىلغان. ئەمدى قالغان ئۈممەتلەرچۇ؟ قالغان ئۈممەتلەرنىڭكى ئۆزى، مانا بۇ باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتاق قىلسىمۇ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇلارغا ئاسانلاشتۇرۇپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا شۇ ھەدىسلىرىگە ئاساسەن، مانا تەھارەت يوق ۋاقىتنىڭكى ئۆزىدە ناماز ئوقۇيمەن دېسە، ئاندىن كېيىن تەھارەتچۇ ئېلىش كېرەك دېگەن بۇ مەزمۇنغا مۇقىملاشقان. بۇ دېمەكچى بولغىنى نېمە، نېمە دېگەن گەپ يەنى؟ يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة نېمە؟ مۇھدىسىن. قاچانكى سىلەر ناماز ئوقۇماقچى بولساڭلار، ناماز قوپساڭلار تاھارەتسىز بولغان ھالەتتە. شۇڭا بۇ يەردە كۆپ ئۆلىمالىرىمىز شۇڭا مۇھدىسىن دېگەن گەپنىكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە تەقدىر قىلىدۇ. تەقدىر قىلىپ، شۇڭا تەھارەتسىز بولغان ھالەتتە ئۇ چاغ ناماز ئوقۇيمەن دەپ قوپساڭلار، نېمە دېگەن گەپ بولغاندىن كېيىن، فاغسلوا وجوهكم وأيديكم دېگەن مۇنداق بىر نېمە كېلىدۇ؟ ئايەتچۇ كېلىدۇ. ئەمدى بۇ ئايەتنى، بۇ يەردە مۇھدىسىن دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە نەدە تەقدىر قىلىمىز دېسە، بۇ ئايەتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى لا وضوء إلا من حدث دېگەن بىر ھەدىس بار. مانا، تاھارەت ئېلىش پەقەت ھەدەستىن بولىدۇ. يەنى تاھارەتسىزلىك، تاھارەتسىزلىكتىنچۇ بولىدۇ. تاھارەتسىز بولغان ۋاقىت ئۆزىدە، تاھارەت يوق بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن تاھارەت ئالىدۇ دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئايەتنىڭ ئۆزىمۇ مۇھدىسىن، يەنى تاھارەتسىز بولغان ۋاقىتتا ناماز ئوقۇيمەن دېمەكچى بولساڭلار، ئاندىن كېيىن يۈزۈڭلارنى، قولۇڭلارنى يۇيۇڭلار دېگەن، يەنى تاھارەت ئېلىڭلار دېگەنچۇ بۇ يەردە گەپ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى تەقدىرچۇ قىلىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە يەنە بەزى ئۆلىمالىرىمىز بۇ ئايەتنىڭكى ئۆزىدە، يې، مۇئمىنلار، إذا قمتم إلى الصلاة، قاچانكى تۇرساڭسەن نامازغا، نەدىن؟ ئۇيقۇدىن. دەپ بۇنى نېمە قىلىدىغان گەپ؟ تەقدىرچۇ قىلىدىغان گەپ. يەنى ئۇيقۇدىن سىلەر نامازنى ئوقۇمايمەن، ئوقۇيمەن دەپ قوپقان بولساڭ، مەسىلەن، ئەتىگەندە دەيدۇ ئەمدى، ياكى كېچىنىڭكى ئۆزىدە، يا كۈندۈزلىرىنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە قىلىڭلار؟ تەھارەت ئېلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۇيقۇنىڭ ئۆزى تاھارەتنى نېمە قىلىدۇ؟ سۇندۇرىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ. مانا مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇ چاغنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ دەيمىز دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ ئەمدى. يەنە ھازىر دېگىنىمىزدەك، بەزى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى ما ئۇ ئايەتنىڭكى ئۆزىنى زاھىرغا ھەملە قىلىپ، يەنى زاھىرنىڭكى ئۆزىگە قاراپ، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇيمەن دېگەن ۋاقىت، ناماز ۋاقتى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇيمەن دېسە، تاھارەت ئېلىش ۋاجىپتىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا ھەدىسىنىڭكى سەۋەبىدىن بۇ نېمە قىلىپ قالغان؟ بۇ مەنسۇخ بولغان ياكى بۇنىڭكى ھەممىسى يەنى زاھىر. يەنى تاھارەتسىز بولغاندا ئېلىش ۋاجىپ. ئەمما تاھارىتى بار تۇرۇقلۇقۇن ئۇ چاغنىڭكى ئۆزىدە يەنى تاھارەت ئالسا نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ دەپ، مانا ما بابقا مۇناسىپ قىلىپ، مانا مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. 214-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئىبن يۈسۈپ، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، سۇپيان ئەمر ئىبن ئامىردىن، دېدى ئۇ ئەمر، ئاڭلىدىم مەن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ھە. يەنى سەنەدنىڭكى نېمىسى تەھۋىل، بىز نەچچە قاتا دېدۇق. دېدى ئىمام بۇخارىي ۋە ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، يەنى ھېلىقى، ما ھەدىسنىڭ مەتنى ئوخشاش، ئەمما ما يەردىكى راۋىيلارنىڭكى ئۆزى يۆتكىلىدۇ ئەمدى بۇ دېگەن گەپ. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە يەھيا، يەھيا بولسا سۇپياندىن، دېدى سۇپيان. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەمر ئىبن ئامىر. بۇ كىشى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، بېرىتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەرەت ئالىتتى. ھەر ناماز ۋاقتىچۇ تەرەت ئالىتتى مانا شۇ. مانا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ. چۈنكى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا شۇ كەلگەن ۋاقتى ئۆزىدە مەدىنەگە كەلگەن ۋاقتى ئۆزى 10 نەچچە ياش ئىكەن. ۋاپات بولۇپ كەتكەن قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەت قىلغان ئادەم ئەمدى بۇ. 10 نەچچە يىل. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ناماز نېمە قىلاتتى؟ تەرەت شۇ ئالاتتى. مەيلى تەرەت بولسۇن، بولمىسۇن دېگەن گەپ بولىدۇ بۇنىڭدا. دېدىم مەن، ئاندىن كېيىن دەيدۇ بۇ ئەمر ئەنەسكە دەپتۇ. كيف كنتم تصنعون؟ سىلى قانداق قىلدىڭلار؟ دەپ سورىسام، دېدى ئەنەس، كىپايە قىلدى بىزلەرگە تەرەت ئېلىش، مادامىكى نېمە قىلمىسا، مېنى تەرەت سۇندۇرمىسا. تەرەت سۇندۇرمىسىلا، مەسىلەن، بامداتقا ئالغان تەرەت، خۇپتەنگىچە تەرەت سۇندۇرمىسا، ئاش تەرەت ناماز ئوقۇساق بولۇۋەرتتى. بىزگە شۇنداقتى، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ھەر نامازنىڭكى ئۆزىدە تەرەت ئېلىش ۋاجىپتى. دەپ مۇشۇنداق نېمە قىلدى. دەل دېگەندىن كېيىن، يەنە دېمەك، تەرەتسىز بولغان ھالەتتە تەرەت ئالسىمۇ نېمە ئىكەن؟ بولىدىكەن. بولىدىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق ھەر نامازغا تەرەت ئالغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەت ئالسا ئەڭ ياخشى ئىشنىچۇ قىلىدىكەن. يەنى تەرەتنىڭ ئۈستىگە تەرەتچۇ ئالسا دېمەكچى ئەمدى. ئەمدى ھازىر دېگىنىمىزدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامغا زادى ۋاجىپتى. كېيىنكى ياشانغان ياكى ئەھۋالغا قاراپ، بۇ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى ئۈچۈن يەڭگىللەشتۈرگەن. يەنى شۇڭا ھۇدەيبىيەنىڭ يىلىنىڭكى ئۆزىدە، «ۋو، يا رەسۇلاللا، بۇ نېمە ئىش قىلىۋاتىلا؟ بۇ سىزنىڭ تەرەتلىك ئاۋۇ يەردە تەرەت ئالغانتۇ، سېنى تەرەت ئاۋاتىسا، مۇشۇنى سىلىگە بىر ئۇقتۇرۇپ قوياي» دەپ، مۇشۇ يەنە قىلدىم دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار ئەمدى. بۇ يەردە ھەر نامازنىڭكى، ھەر ناماز ۋاقتىدا دېگەن پەرز. پەرز نامازنىڭكى ۋاقتىدا مۇشۇنداق نېمە قىلدى؟ تەرەتچۇ ئالىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئادىتى مانا شۇچۇ ئىدى دەيدۇ ئەمدى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشتاق قىلدى دېگەن كۆپىنچە ۋاقىت مۇشتاق قىلدى. يەنى بەزى ۋاقىتتا ئۇنداقچۇ قىلمايتتى. ئەمدى بۇنى مۇشتاق مەنى چىقىدىغان گەپ. ياكى بولمايدۇ. بۇ مۇشتاقتى ئادەت. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئاشۇ ھۇدەيبىيە يىلى مەككىنى پەتھى قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق نېمە قىلدى. يا رەسۇل، بۇ نېمە ئىش قىلىۋاتىسىز؟ قانداق قىلىۋاتىسىز؟ بۇنى ئۇنتۇپ قالدىمۇ دېسە، ياق، مەن قەستەن قىلدىم مەن بۇنى. سىلى بىلىپ قالسۇن دەپ، مەن مۇشۇنداق قەستەن قىلدىم دېگەن مۇشۇنداق نېمە باركەن، ھەدىسچۇ باركەن. شۇنىڭغا قارىتىپ ئۇ مەنسۇخ بوپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. 215-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە خالىد ئىبن مەخلەد. دېدى ئۇ خالىد. ھەدىس بايان قىلىپ بىزگە سۇلايمان. دېدى ئۇ سۇلايمان. ھەدىس بايان قىلىپ ماڭا يەھيا ئىبن سەئىد. دېدى ئۇ يەھيا. خەۋەر بەردى ماڭا بۇشەير ئىبن يەسار. دېدى ئۇ بۇشەير. خەۋەر بەردى ماڭا سۇۋەيد ئىبن نۇئمان. دېدى ئۇ سۇۋەيد. خەۋەر چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە خەيبەر يىلى. شۇ خەيبەرنى پەتھى قىلىمىز دەپ شۇ چىقتۇق. ھەتتا ۋاقتى بولۇۋىدۇق، سەھبا دېگەن جايدا بولۇۋىدۇق، ئوقۇدى بىز ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسىر نامىزىنى شۇ ئوقۇدى. ئۇ ۋاقىتتا ئوقۇپ بولۇۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسىر نامىزى قىچىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەك ئىچمەكلەرنى. يېمەيدىغان يېمەكنى قىچىدى. پەس كەلتۈرمىدى، پەقەت تالقاننى كەلتۈردى. شۇنىڭ بىلەن يېدۇق بىز ۋە ئىچتۇق. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا تۇردى، نامازشام نامىزىغا. پەس ئاغزىنى چاقىۋەتتى، ئاندىن كېيىن بىز ئۈچۈن نامازنى، نامازشامنى ئوقۇدى ۋە تەرەت ئالمىدى. نېمە قىلمىدى؟ تەرەتچۇ ئالمىدى. چۈنكى تەرەتچۇ سىنمىغان. ئانداق بولغاندىن كېيىن تەرىتى سىنماي تۇرۇق، تەرەتچۇ سىنمىغان. تەرىتى سىنماي تۇرۇپ، تەرەتچۇ ئۇنداق ئېلىش نېمە ئەمەس، ئالمىسىمۇچۇ بولىدۇ. دەيدۇ. ما گەپنى كەلتۈرۈش بۇ يەردە شۇ. ئەمدى تەرەتسىز بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى تەرەتچۇ ئالىدىغان گەپ. تەرەت بولغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تەرەت ئالمىغانتى، ئانداق بولغاندىكىن نېمە ئىكەن ئۇ؟ تەرەتچۇ ئالمىسىچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ۋاقىت ئۆزىدە تەرەت ئېلىشنىڭكى ۋاجىپ بولۇشى ئىپتىدائىي ئىسلام دەيتتى. ياكى خاسسى، كۆپ ۋاقىت شۇنداق قىلىتتى، ئەمما نېمە قىلمايتتى؟ داۋاملىق، يەنى قەتئىي دەپ ئۇنداق قىلمايتتى دەيمىز ئەمدى. بابۇن مىنەل كەبائىرى ئەللا يەستەتىرە مىن بەۋلىھى. مانا بۇ بىر بابتۇر. گۇناھى كەبىرىلەرنىڭكى قاتارىدىندۇر. شۇكى، مانا ساقلانمىغاي ئۇ ئادەم، مانا سۈترە قىلمىغاي ئۇ ئادەم ئۆزىنىڭكى سۈيدۈكىدىن. ئۆزىنىڭكى سۈيدۈكىدىن سۈترە قىلماپتۇ. يەنى ئۆزىنىڭ سۈيدۈكىدىن سۈترە قىلماپتۇ نېمە؟ پەردە قىلماپتۇ. يەنى ئۆزى تەرەت سىندۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ سۈيدۈك ماڭا چېچىراپ تېگىپ قالمىسۇن دەپ ئۇ يەر پەردە قىلىپ ياكى توسالغۇ قىلىپ، شۇنىڭكى ئالدىنى ئېلىپ ئۇ بىر ئىشنى قىلماپتۇ. مانا قىلمايلا ئەكىرىپلا ھايۋاندەك ئاشۇنداق سىيگەن بولسا، بۇ سىيگەنلىكنىڭكى ئۆزى نېمە؟ گۇناھى كەبىرىنىڭكى قاتارىدىن. ئېغىر گۇناھنىڭ قاتارىدىن بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى كەبائىر دېگەن نېمە؟ كەبائىر دېگەن ئەنە كەبىرەتۇنىڭكى جەمئىسى. كەبىرەتۇ دېگەن نېمە؟ بۇ گۇناھنىڭكى ئۆزى ئىككى خىل. بىرسى سەغىرە، يەنە بىرسى كەبىرە. بۇنىڭكى جەمئىيلىرى كەبائىر ۋە ساغائىر دەپ نېمە قىلىنىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى بۇ گۇناھنىڭكى كەبىرە ئىكەنلىكىنى قانداق بىلىمىز؟ مانا بۇنىڭدا ئىختىلاپ بار ئۆلىمالىرىمىزنىڭكى. بىر گۇناھنىڭكى كەبىرە ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن قۇرئانى كەرىم ياكى ھەدىس رەسۇلۇللادا بىر ئىشنى ئاللا يا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بولسا، شۇنىڭكى ئەگەر ئۇنى بۇيرۇغان بولسا، ئۇنىڭ قارشىلىقى بۇ ئىشنى قىلماي ياكى تەنقىدلەپ ياكى جازا بولىدۇ يا دوزاخقا كىرىدۇ دېگەن مۇنداق بولغان بولسا، ياكى ئۇنىڭغا قارىتا جازا بار دېگەن بولسا، بۇ گۇناھنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ گۇناھ كەبىر بولىدۇ دەپ نېمە قىلىمىز ئۇنىڭغا دەپچۇ قارايدۇ. مانا بۇ ئۇسۇل قائىدە دەپ. سەغىرە دېگەن ئۇنى يوق. يەنى جازالىنىدۇ ياكى ئانداق مۇنداق دېگەن نەرسىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە؟ ئۇ گۇناھ سەغىرە. ئەينى زاماننىڭ ئۆزىدە گۇناھ سەغىرىنىڭكى ئۆزى يەنە بىرسى ئۇنى يەڭگىل ساناپ، ئۇنى داۋاملاشتۇرسا، بۇ شۇنىڭكى ئېتىبارىدا گۇناھ كەبىرگىچۇ ئايلىنىپ كېتىدۇ. يەنى بۇ مۇنداق كۆز قارىشى قىلىدۇ. ئانداق بولغاندىكىن بىر مۆمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى تەرەت قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى تەرىتىنىڭكى، يەنى سۈيدۈكنىڭكى ئۆزى ئۆزىگە چېچىراپ كەتمىسە، چۈنكى پاسكىنا سۈيدۈك. بىر پاسكىنا بولغاندىكىن بۇ ئادەم داۋاملىق ناماز ئوقۇيدىغان، پاكىز يۈرىدىغان ئادەم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاش سۈيدۈك تېگىپ كېتىشنىڭ ئالدىنى ئالماي، مانا ئاش قانداق بولسىكى مەيلى دەپ ھازىرغىچە سىيىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم گۇناھ كەبىرنى قىلىشقا سەۋەب ئىشنى قىلىپ قالغان بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئىمام بۇخارىي بۇ رەھمەتۇللا ئەلەيھ بۇ گەپنى قىلىشنىڭكى ئۆزى. ئەمدى بۇ نېمە ئىش قىلىدۇ؟ يەنى ئىنسانلار نېمە؟ ما سۈيدۈك. سۈيدۈكنىڭكى ئۆزى نىجىسمۇ، نىجىس ئەمەسمۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ بۇنىڭ ئۈستىدە توختالماقچى. ئانداق بولغاندىكىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ما بابتا ئۆزىنىڭكى كۆز قارىشىچە، ئىنسانلارنىڭ مىن بەۋلىھى دېگەن گەپنى ئۆزىنى دېيىشى شۇ. ئۆزىنىڭكى سۈيدۈكى، يەنى ئىنساننىڭكى سۈيدۈكى پاسكىنا دېمەكچى. ئەمما ئىنساندىن باشقا بولغان ھايۋانلارنىڭكى سۈيدۈكى ھەم گۆشى يېيىلمەيدىغان ھارام ھايۋانلارنىڭكى گۆشى، سۈيدۈكى ھەم پاسكىنا. ئەمما گۆشى يېيىلىدىغان ھايۋانلارنىڭكى سۈيدۈكىنىڭكى ئۆزى پاكىز. بۇ يەردە پاكىز دېگەنلىكنىڭ ئۆزى سىز ئىچىڭ، ئۇ سۇنىڭ ئورنىدا دېگەنلىك ئەمەس. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، قوي، كالىنىڭكى سۈيدۈكى مۇنداق چېچىراپ كېتىپ، مۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ناماز ئوقۇپ قالمىسا، قايتا ئىئادە قىلمىسىمۇچۇ بولىدۇ. يەنى شۇ ئادەمنىڭ شۇ نېمىسىگە بۇ پاكىز دېگەنچۇ گەپ بولىدۇ بۇ يەردە. ئەمدى بۇنىڭدا شۇڭا ئىختىلاپ بار. بەزى ئالىملار پۈتۈن سۈيدۈكنىڭكى ھەممىسى، مەيلى ئىنسان بولسۇن، مەيلى كىچىك بالا بولسۇن، ئەر بولسۇن، ئايال بولسۇن، گۆش يېيىلىدىغان بولسۇن، يېيىلمەيدىغان بولسۇن، ھەر قانداق ھايۋاننىڭكى سۈيدۈكى، ئىنساننىڭ سۈيدۈكى پاسكىنا. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتىكىدەك. يەنە بەزىلەر بۇنىڭغا قارىتا ئىنساننىڭكى سۈيدۈكى پاسكىنا، ئەمما ھايۋاننىڭكى سەل ئۇنىڭدىن يەڭگىلرەك. ياكى بولمايدۇ، ھايۋاننىڭكى ئىچىدىكى گۆشىنى يېيىلمەيدىغان ھايۋاننىڭكى سۈيدۈكى پاسكىنا. گۆشىنى يېيىلىدىغان ھايۋاننىڭكى سۈيدۈكى نېمە؟ پاسكىنىچۇ قىلمايدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بېرىمىزگە ئەبدان، ئوسمان. دېدى ئوسمان، ھەدىس بايان قىلىپ بېرىمىزگە جەرىر، جەرىر بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا مۇجاھىدتىن، مۇجاھىد بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تامنىڭكى قېشىدا ئۆتۈپ قالدى، مەدىنەمنىڭكى تاملىرىدىن بولغان بىر تامنىڭ قېشىدا ئۆتۈپتۇ. ياكى مەككىدە. شەك ئەمدى راۋىيدىن. شۇڭا ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى ئىنساننىڭكى ئاۋازىنى ئاڭلاپتۇ. مانا ئازابلىنىۋاتىدۇ بۇ ئىككى ئىنسان ئۆزىنىڭ قەبرىلىرىدە. ئۆزىنىڭكى قەبرىلىرىدە مانا ئازابلىنىۋاتقان ئىككى قەبرىنىڭ ئىچىدىكى ئادەمنىڭ ئاۋازى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپتۇ، قەبرىنىڭ قېشىدا ئۆتۈۋېتىپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يۇئەززىبان، ئازابلىنىۋاتىدۇ بۇ ئىككىسى، دېدى. ۋە لېكىن ئازابلانمايدۇ بۇ ئىككىسى ئانچە چوڭ بولمىغان نەرسىدە. يەنى ئۇلار قىلالمىغۇدەك، ئۇنداق قىلمىغۇدەك، ئۇنداق بىر ئىش ئەمەس. ھەددىدىن زىيادە چوڭ بولۇپ، ئۇلار قىلالمىغۇدەك تاقىتىدىن سىرت بىر ئىش ئەمەس. يەنى ئۇلارغا نىسبەتەن نېمە؟ ئىنسانغا نىسبەتەن ئادەتتىكى بىر ئىش. شۇنىڭ سەۋەبىدىن بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇنىڭدا ئازابلىنىۋاتىدۇ. يەنى ئىنساننىڭ قولىدىن كېلىدىغان بىر ئىش. ئۇ قاۋۇ سۈيدۈكنى ئۆزى پاكىز، سۈيدۈك تېگىپ كەتمىسۇن، سۈيدۈك چېچىراپ كەتمىسۇن، پاسكىنا، يەنە گەندە بىر نەرسە كېرەك، ئۇ يەر سۈڭۈشۈپ قالمىسۇن دېسە، ئۆزى قوغداپ، ئۇنى مۇداپىئە قىلىپ، ساقلىنىپ قىلىدىغان بىر ئىش، ئادەتتىكى بىر ئىش. ئانچە چوڭچۇ ئىشچۇ ئەمەس. قىلمىغۇدەك، قىلالمىغۇدەك دەرىجىدە ئەمەس بۇ. دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەلا، شۇنداق. ئەمما ئۇنىڭغا نىسبەتەن ئۇنداق قىلالمىغۇدەك دەرىجە بولغان بىلەن، ئەمما ئاللانىڭ دەرگاھىغا، ئاللاغا نىسبەتەن بۇ ناھايىتى چوڭ ئىش ئۇ. قانداق قىلدى دېسە، مانا، بىرتى شۇ ئىككىسىدىكى بىرى مانا ئىستىتار قىلمايتتى. يەنى ئىستىتار قىلمايتتى دېگەن سۈتۈر قىلمايتتى، يەنى ساقلىمايتتى ئۇ بىرى ئۆزىنى سۈيدۈكىدىن. تەرەت قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ سۈيدۈكىدىن ئۆزى نېمە قىلمايتتى؟ ساقلىمايتتى. ئەمدى بۇ يەردە ئىستەتەرە يەستەتىرۇ دېگەن بۇ نېمىنىڭكى ئۆزىدە ياكى ئىستەبرەئە دېگەن مۇنداق بىر رىۋايەت باركەن، يەنە بىرسى ئاندىن ئىستەنقەزە، يەنى ئىستەنزەھە دېگەن رىۋايەت، ھەر بىرى بىرسى تولۇقلايدىغان مۇشۇنداق رىۋايەت. ئەمدى مەن ئىستەتەرە دەپ ئېيتىپتۇ، يەنى ئىستەتەرە سۈتۈر قىلدى دېگەن گەپ. يەنى سۈتۈر قىلدى، يەنى پەردە قىلدى دېگەن گەپ، يەنى ئۆزىنىڭكى سۈيدۈكتىن پەردە قىلدى دېگەن، سۈيدۈكنى ئۆزىنى قوغدىدى دېگەن گەپ. مانا مۇشۇدىچۇ قىلمايدۇ. مانا ئۆزى سىيگەن ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى سۈيدۈكىدىن كىيىمىمغا، بەدىنىمگە چېچىراپ كەتمىسۇن، يۇقۇپ قالمىسۇن ياكى گەندە دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ ئىشنىچۇ قىلمايتتى. مانا قىلمىغانلىق سەۋەبىدىن مانا بۇ ئادەمنىڭكى ماۋۇ قەبرىدە ھازىر شۇ سەۋەبتىن ئازابلىنىۋاتىدۇ. دېدى. ۋە بىرتى يەنە بىرى. بىر ئادەم مۇشۇنداق قىلدى. يەنە بىر ئادەم بولسا، مانا ماڭىتى بۇ ئادەم گەپنى توشۇش بىلەن. سۇخەنچىلىك بىلەن. مانا گەپنى توشۇش، ئۇ گەپ توشۇش نېمە؟ مانا ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىدا گەپنى توشۇش بىلەنكى مانىڭكى ئانىغا ئەڭ ئاز، ئۇنىڭكى مانىغا مۇشۇنداق يۆتكەپ، يۆتكەپ ئاپىرىشتا بۇ يەردە زەرەر يەتكۈزۈش. مانا ئانى مانىغا يامان كۆرسىتىش، ئۇنى مانىغا يامان كۆرسىتىش ئارقىلىق ئوتتۇرىدىكى نېمىنى، ئىتتىپاقلىق ۋە بىرلىكنى، تۇغقانداشلىق ۋە ئاغىنىداشلىقنى بۇزۇشتىن ئىبارەت بولغان، مانا زەرەر گەپنىڭكى ئۆزىنى، زىيان قىلىدىغان گەپنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئۇنى يۆتكەيتتى. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ نەمىم دەيمىز. ئەمما ياخشى گەپنى يۆتكەپتۇ. بۇ ئۇنىڭدىن نېمە ئۇ؟ مۇستەسنا. مەسىلەن، ئىككىسىنىڭ ئوتتۇرىدا، ۋاي، سېنى بەك ياخشى كۆرىكەن، ئوبدانكەن، ۋاي، ئوبدان دەيدۇ، كۆرەلمىدىم دەيدۇ دېسە، بۇ ياخشى. ئەمما بۇ يەردە نەمىم دېگەن نېمە؟ ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدا زەرەر يەتكۈزىدىغان، ئۆزىنىڭكى ئالاقىسىغا ئىككىيلەننىڭكى ئەڭ ئاز. مانا مۇشۇنداق ئىككىسى بىر-بىرى زەرەر يەتكۈزىدىغان، زىيان يەتكۈزىدىغان مۇنداق بىر گەپ سۆزنى يۆتكەشنىڭكى ئۆزى بۇ نەمىمە دەيدۇ بۇ ئارام. مانا مۇشۇ ئىشنىچۇ قىلىتتى. شۇ سەۋەبتىن بۇ نېمە قىلدى؟ بۇ ئىككىيلەن ھازىر ئازابلىنىۋاتىدۇ قەبرىدە، دېدى. يەنى دېمەك، قەبرىدىكى ئازابنىڭكى ئۆزى مۇئمىن مۇسۇلمان بولسىمۇ، مانا ئەسلى مۇئمىن مۇسۇلمانغا ئۇ يەردە قەبرىدە ئازاب بولمايدۇ، يەنى باشقا ھەدىسكە ئاساسەن. ئۇ يەردە بولغان ئازابنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مۇناپىق بىلەن كاپىر بولىدۇ. ئەمدى قەبرىدە بولغان ئازابنىڭكى ئۆزى، يەنى مۇئمىن مۇسۇلمان بولسىمۇ، يەنى بەزى ۋاقىت ئۆزىدە مانا، يەنى چوڭ ساھابىنىڭ ئۆزى، سەئد ئىبن ئۇبادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاشۇنداق ئۆلگەن ۋاقتىمىزدا سىقىلدى دېگەندىكىن، يەنى ھەر قانداق بىر ئادەم ئاشۇنداق بىر ئازاب بولىدۇ، بۇ ئومۇمىي ئازاب. ماۋۇ ئايرىم بىر ئازاب. ئايرىم بىر ئازاب بولغاندىكىن بۇ گەپ توشۇش ۋە سۈيدۈكتىن پاسكىنا نەرسىنى ئۆزىنى كىيىم-كېچەك ۋە بەدەنلىرىنى ساقلىمىغانلىق سەۋەبىدىنچۇ بولىدىغان نېمە ئىكەن ئۇ؟ ئايرىم بىر گۇناھكەن. بۇ نېمە ئىكەن؟ شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىكى كىشىدىن جەرىدىنى، بىر خورمىنىڭكى دەرىخىنى، خورمىنىڭكى شېخىنى، كىشىدە ئەسىبمۇ دەيدۇ، جەرىدەتۇنمۇ دەيدۇ. شۇ خورمىنى كىشىدە، خورمىنىڭكى يۆل، شېخىنى كىشىرىپتۇ. كىشىپ ئەكېلىڭ ئانى دەپتۇ. شۇنىڭ بىلەن سۇندۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ خورمىنىڭكى شېخىنىڭكى ئۆزىنى ئىككى پارچە قىلدى. ئىككى پارچە قىلىپ قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەر بىر قەبرىگە شۇ ئىككى قەبرىدىن بىر پارچىنى چوق قويدى. بىر پارچىنى تۆپىگە، يەنە بىر پارچە مايا قويدى. قويۇپ ئاندىكى دېيىلدى. قويغاندىكى دېيىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا رەسۇلۇللا، نېمە ئۈچۈن قىلدى بۇ ئىشنى؟ دېدى. نېمىشقا بۇنداق قىلىپ قويلا دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەئەللەھۇ، كاشكى، مانا، شەن، شۇكى ئازاب يەڭگىللەشتۈرۈلگەن شۇ ئىككى ئادەمدىن مادامىكى قۇرۇمىسا ئىككى شاخ. ياكى شۇنىڭغىچە قۇرۇغاي ئۇ ئىككى شاخ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئىككى شاخ قۇرۇغان قەدەر، ھېچ بولمىدى دېگەندە مۇشۇ ئىككى شاخ قۇرۇغان قەدەر ما ئادەمنىڭ ئۆزى مۇشۇ سەۋەبتىن مېنى ئازابلانماسمىكى دەپ مەن مۇشۇنى ئۈمىد قىلىپ، مەن مۇشتاقچۇ قىلدىم بۇنى، دېدى. ئەمدى بۇ ھەدىستە ناھايىتى جىق نەرسە چىقىدۇ. يەنى قەبرىستانلارنىڭ ئۆزىگە مەسىلەن شادا قويۇش، بىزنىڭكى رايونلىرىمىز بارتۇ ئومۇملىشىپ كەتكەن. مېنى ئاپىرىپ مۇشتاق قويۇشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنى شۇ قىلىش. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق قويۇپتىكەن. نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ھەر قانداق بىر نەرسە بولىدىكەن، ئۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ دەپ بار، تەسبىھ ئېيتىدۇ دەپچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ ھەر قانداق نەرسە ئۆزىنىڭكى تىلىغا ئاساسەن، ئۆزىنىڭكى يارىتىلغان ئاشۇ شەكلىگە ئاساسەن تەسبىھ ئېيتىپچۇ تۇرىدۇ. شۇ قاتاردا ئەمدى ما يۆل دەرەخنىڭكى ئۆزى يۆللۈك ھالىتى بىر ھالەت بولغاندىكىن، يەنى جانلىق ئوخشايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇمۇ نېمە قىپتۇ؟ ئاللاغا ئۆزىنىڭكى تىلىغا ئاساسەن، لايىق نېمىگە ئاساسەن ئاللاغا تەسبىھچۇ ئېيتىپ تۇرىدۇ. ئېيتىپ تۇرغاندىكىن بۇ تەسبىھ زىكىرنىڭكى ئۆزى بۇ يەردە دېيىلىپ تۇرىدۇ. دېيىلىپ تۇرغاندىكىن، يول خورمىنى، يول شاخنىڭكى ئۆزىنى ئاياغ قويغان بولسا، مانا بۇ گەپنىڭكى ئۆزى يەردە ئۇقۇلۇپ تۇرغاندىكىن، مانا شۇ ئېتىبارنى، شۇنىڭكى ھۆرمىتى بىلەن، مانا شۇنىڭكى ھۆرمىتى بىلەن قەبرىدە ئازابچۇ بولمايدۇ. يەنى قەبرىدە نېمە بولمايدۇ؟ ئازاب بولمايدۇ دېگەن گەپ. يەنى دېمەك، مۇشۇ جانسىز دەۋاتقان مۇشۇ ئۆسۈملۈكنىڭكى ئۆزىدىن چىققان تەسبىھنىڭكى سەۋەبىدىن، ئايەردىكى قەبرىدىكى ئازابلىنىۋاتقان ئاشۇ كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئازابى توختىغان بولسا، دېمەك، يەنى قۇرئانى كەرىمنى، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىس ۋە سۈننەتلىرىنى بىر يەردە ئوقۇش ۋە ئۇ يەردىكى ئاڭلاشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن ئۇ يەرگە كېلىدىغان ئازاب، ئوقۇبەت، بالايىئاپەتنىڭكى ئۆزى نېمە قىلىپ تۇرىدىكەن؟ يوقاپ تۇرىدىكەن. يەنى ئازاب ئوقۇبەت بولمايدۇ ئەمدى. مۇشۇ يەردە مۇشۇ چىقىدۇ. يەنى زىكىر تەسبىھنىڭكى سەۋەبىدىن ئاشتاق بولغاندىكىن، يەنى دېمەك، داۋاملىق بىز نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەككەن؟ قۇرئاننى ئوقۇپ، ئاۋازىنى چىقىرىپ، ئوقۇتۇپ، ئاڭلىتىپ، ئاڭلاپ تۇرساق، بۇنىڭكى قانداقكى ئۆزىمىز ئەمەل قىلساق، بۇنىڭكى قىلغاندەك، مانا ئاشۇ قىلىش بىلەن بىرلىكتە، ئۇنىڭكى ئاش ئاۋازىنى ئۆيلىرىمىزدە بىر يەردىن چىقىرىپ ئاشتاق تۇرغان بولساق، بۇنىڭكى جەزمەن نېمىسى بولىدىكەن؟ مەنپەئەتى شۇ بولىدىكەن. يەنى مۇنداق، يەنى. يەنى بۇنىڭدا يەنە جىق، يەنە بىر قانچە دەرس يەنە چىققان بولىدۇ. يەنى دېمەك، مانا ئىنساندا مانا سۈيدۈك بىلەن مۇشۇ گەپ تۇرۇش ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ جىنايەت. ئەمدى بۇ يەردە ئىككى ئادەمنىڭكى ئۆزى. بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ئىككى قەبرىستانلىققا كىرگەن ئادەمنىڭكى ئۆزى، بۇنىڭ ئىسمى دېيىلمەكلىك. بۇ كىم ئۇ؟ ئەمدى بۇ مەزمۇندا بىر قانچە رىۋايەت بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە ئۆتتى دەيدۇ، يەنە بىرسى باردى دەيدۇ دېگەن يەنە تۆۋەندە كېلىدۇ باشقا ھەدىسلەر. بۇ يەردە بۇ قەبرە قويۇلغان ئادەمنىڭكى ئۆزى، بۇ مەلۇم ئەمەس. كىم ئۇ؟ ياكى بەزىلەر دەيدۇ، جاھىلىيەت دەۋرىدىكىدى دەيدۇ. مەسىلەن، مەككىدە بولۇپ قالغان بولسا. بەزىلەر مەدىنەدە بولۇپ قالغان، ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە قاچان قويۇلغان بۇ ئادەمنى دەپ ئاشتاق سورىغان بىر مەزمۇندا ھەدىسمۇ باركەن. بۇ كىم، قاچان قويغان بۇ دەپ. يەنە بەزىلەر يەنە توغرا بولمىغان بىر گەپنى مۇشۇنداق رىۋايەت قىلدى دېگەن نېمە باركەن، بۇ شۇ. بابۇ ما جاء في غسل البول. بۇ بىر نېمىسىنىڭ بابىكى كەلدى ئۇ نەرسە. سۈيدۈكنى يۇيۇشنىڭكى ھەققىدە كەلگەن نەرسىنىڭ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مانا ھازىر دېگىنىمىزدەك سۈيدۈكنىڭكى ئۆزى قانداق؟ ئەمدى يۇقىرىقى ھەدىستە زادى ئاشۇ ئادەمنىڭكى سۈيدۈكى دېگەن چىقتى. ئادەمنىڭ سۈيدۈكى چىققاندىن كېيىن بۇنى ئۆزى، يەنى قەبرىدىكى ئازاب بولۇشقا سەۋەب بولغاندىكىن، دېمەك، ئادەمنىڭكى سۈيدۈكى ئۆزى پاسكىنا، بۇ نىجىس. بۇنى ئۆزىدىن مۇداپىئە قىلىپ، ئۆزى ساقلاپ قالمىسا بولمايدىكەن دېگەن بۇ يەردە گەپ چىقىدۇ ئەمدى بۇ ھەدىستىن. ئەمدى ماۋۇ بابتا مۇتلەق سۈيدۈك. مەيلى ئىنسان بولامدۇ، مەيلى ھايۋان بولامدۇ، بۇنىڭكى سۈيدۈكى ھەققىدە كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرى بار. بۇنىڭ ئۈستىدە توختىلىمىزكى، بۇنىڭدا شۇڭا بۇ يەردە بىز دېگەندەك، ئىنسان پۈتۈن سۈيدۈكنىڭ ھەممىسى نىجىس دەيدۇ بەزەنلەر. بەزەنلەر گۆشى يەۋاتقان ھايۋاننىڭكى ئۇ پاسكىنا ئەمەس، قالغاننىڭكى پاسكىنا دەيدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئىختىلاپ بار. ئىختىلاپ بولغاندىكىن شۇ ئىمام بۇخارىي ما بابنى قويۇشتىكى مۇشۇنداق دېيىشكە سەۋەبچى شۇ. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قەبرىنىڭ ئىگىسىغا. بېرىتى بۇ ئادەم، يەنى ئاۋۇ قەبرىنىڭ ئىگىسىغا، مانا ساقلانمايتتى بۇ ئادەم، ئۆزى ساقلىمايتتى، ئۆزىنىڭ سۈيدۈكىدىن. دېدى، دېدى. بىھى، بەۋلىھى دېگەندىن كېيىن ئۆزىنىڭ سۈيدۈكىنى ساقلىمايتتى دېگەندىن كېيىن، ئۆزىنىڭ سۈيدۈكىنى ساقلىماي قەبرىدىكى ئازابقا دۇچار بولغاندىن كېيىن، دېمەك، بۇ سۈيدۈكنىڭكى ئۆزى پاسكىنا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇنى يۇيۇش كېرەك، پاكىز تۇتۇش كېرەك دېگەن گەپ چىقىدۇ. ۋە زىكىر قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانلارنىڭكى سۈيدۈكىدىن باشقا زىكىر قىلمىدى. ئاندىن بولغاندىن كېيىن بەۋلىھى دەپ ئاش زېمىننىڭ ئۆزى ئاش ئادەم ياندا بولغاندىن كېيىن ئىنسانلارنىڭكى سۈيدۈكى باشقا بولغان ھايۋاناتلار سۈيدۈك كىرمەيدۇ. كىرمىگەندىن كېيىن بۇنىڭ ئىچىگە شۇ كىرمىگەندىن كېيىن ئۇ پاسكىنىچۇ ئەمەس دەيدۇ ئىمام بۇخارىي. ئىمام بۇخارىينىڭ نېمىسى ئۇ؟ ئايرىم بىر مۇجتەھىد ئالىم ئۆزىنىڭ كۆز قارىشى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ يەقۇب ئىبن ئىبراھىم. دېدى يەقۇب، ھەدىس بايان قىلىپ ئىسمائىل ئىبن ئىبراھىم. دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ ماڭا راۋھ ئىبن قاسىم. دېدى راۋھ، ھەدىس بايان قىلىپ ماڭا ئاتا ئىبن ئەبى مەيمۇنە. بۇ كىشى بولسا ئەنەس مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى مانا، خالا ھاجەت قىلماقچى بولسا، يەنى خالاغا بارماقچى بولسا، ئۆزىنىڭ ھاجىتى ئۈچۈن. ئۆزىنىڭكى ھاجىتى ئۈچۈن خالاغا بارماقچى بولسا. ھەم تەبەررەزە دېگەن گەپنى يۇقىرىدا دەپ ئۆتتۇق. مانا كەلتۈردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر سۇنى. ھاجەتخانىغا شۇ بارىمەن دەپ، ئۆزىنىڭ ھاجىتىنى ئادا قىلىمەن دەپ بارغاندىن كېيىن، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر سۇنى شۇ ئەكېلىتتىم. ئەكەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن، شۇ سۇ بىلەن ئاندىن كېيىن ئاشۇ تەرەت سىندۇرغان يەردىكى ئالدى ئارقىنى نېمە قىلدى؟ يۇيدى. دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن بۇ ئادەمنىڭ سۈيدۈكى نېمە ئىكەن؟ پاسكىنا ئىكەن، بۇنىچۇ يۇمىساقچۇ بولمايدۇ. دەيدۇ ئەمدى ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە. توغرا ئەمدى ئۇ زات. 218-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد مۇسەننا. دېدى مۇھەممەد. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد خازىم. دېدى مۇھەممەد. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمەش. ئەمەش بولسا مۇجاھىدتىن. مۇجاھىد بولسا تاۋۇستىن. تاۋۇس بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئىبن ئابباس. ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى قەبرىنىڭكى قېشىدىچۇ ئۆتۈپ قالدى. ئىككى قەبرىنىڭ قېشىدا نېمە قىلىپ قالدى؟ مانا ئۆتۈپ قالدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. دەيدۇ ئەمدى. ما رىۋايەتتە مانا مۇشۇنداق ئەمدى. ئەمدى بۇنىڭدا ئىبن ئابباس، بۇنى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. مانا بۇ ما باشتىكى رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەنىڭكى تاملىرىنىڭكى ئۆزى ياكى مەككىنىڭكى تاملىرى قېشىدا ئۆتۈپ قالدى دېگەن گەپ بولدى. مانىدا ئىككى قەبرىنىڭ قېشىدا ئۆتۈپ قالدى. قارىغان چاغدا ئىككى ۋەقە بولۇشى مۇمكىن ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن بۇ ئىككى قەبرىنىڭكى ئۆزى ئازابلىنىۋاتىدۇ. ۋە ئازابلانمايۋاتىدۇ، ئازابلانمايدۇ بۇ ئىككىسى چوڭ بىر نەرسىدە. بۇ يەردە كەبىر دېگەن نېمە؟ ۋاي، ناھايىتى جىق نېمە. يەنى چوڭ نەرسىكى ئۇلار قىلمىلالمىغۇدەك دەرىجىدە ئۇنداق نەرسىچۇ ئەمەس. ئەمما شۇ ئىككىسىنىڭ بىرى بەس بىرتى، مانا نېمە قىلمايتتى، ئۆزى، مانا ئۆزىنى ساقلىمايتتى، ئۇ بىرى سۈيدۈكتىن. بۇ يەردە بەۋلىھى ئەمەس. يۇقىرىقى بابنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى نېمە قىلمايتتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مىن بەۋلىھى دەپ بار. باشقا رىۋايەتتە ئۆزىنىڭ سۈيدۈكىدىن دەپ بار. مانىدا نېمە قىلمايتتى؟ بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ساقلىما، بىرتى ھېلىقى ئادەم ئۆزى ساقلىمايتتى سۈيدۈكتىن دېگەن سۈيدۈك ئەلىپلام، ئەلىپلام بۇ جىنس، جىنس بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئام بولىدۇ. بىز مۇنداق چۈشىنىمىز. ئەمما ئىمام بۇخارىي ما يەردە دېمەكچى بولغىنى، ما يەردىكى مىنەل بەۋل دەپ كەلسىمۇ، لېكىن بۇ ئېلىپلامنىڭ ئۆزى ئەرەب تىلىنىڭ بەزىدە، زىمىردىن نېمە ئۇ؟ زىمىردىن بەدەل. مانا ئەرەب تىلىنىڭ ئاشۇ نېمىسى بار. مۇشۇ لامنىڭكى ئۆزى، ئاشۇ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە لامنىڭكى مۇزاپۇن ئىلەيھى ئىۋەز دەيدىغان بۇ مۇزاپ ئىلەيھ قاۋۇ، يۇقىرىدىكى ھەدىسكى ھىدىن كەلگەن لام ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ئىنساننىڭ سۈيىدى دېگەن گەپ بولىدۇ. ئىنساننىڭ ئۆزىنىڭكى سۈيدۈكىنى نېمە قىلمايدۇ، ئۆزى ساقلىمايدۇ دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئىنساننىڭ سۈيدۈكى پاسكىنا، ئۇنىڭ غەيرىچۇ، پاكىز دېمەكچى. ئەمما يەنە بىرسى بېرىتتى، يەنە بىر ئادەم توشۇيتتى، ماڭىتى گەپ توشۇش بىلەن، سۇخەنچىلىك بىلەن، ئۇنىڭ گېپى بۇنىڭغىچۇ بېرىتتى. دەپ ئاندىن كېيىن ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر خورمىنىڭكى دەرەخ، خورمىنىڭكى شېخىنىڭكى يۆل. يۆل شېخىنى ئالدى، شۇنىڭ بىلەن يادى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يۆل شاخنى ئىككى پارچە قىلىپ يادى. ياغاندىكى تىكتى. ئانىڭدا قويدى دەيدۇ. مانى تىكىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھەر بىر قەبرىگە بىردىنچۇ تىكىپتۇ. تىككەندىكى دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلۇللا، نېمە ئۈچۈن قىلدى بۇنى؟ دەپتى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەئەللەھۇ يۇخەففەفۇ ئەنھۇما ما لەم يەيبەسا. مانا مۇمكىن. بۇ يەردە لەئەللە دېگەن گەپنىڭكى ئۆزى مانا ئۈمىد مەنىنى بىلدۈرىدۇ. مۇمكىن. مانا شەن، ھۇدىنىڭكى زېمىر، زېمىر شەنگە يانىدۇ. ياكى بولمايدۇ، ئازاب دەيمىز، ھۇنىڭكى زېمىرى. مانا مۇمكىن شۇ ئازاب يەڭگىللەشتۈرۈلۈشى مۇمكىن، ئۇ ئازابنى شۇ ئىككىسىدىن. ئىككىسى نېمە قىلىشى مۇمكىن؟ ئازابلاشنى يەڭگىللىشى مۇمكىن. مادامىكى ئۇ ئىككىسى نېمە قىلمىسا، مانا قۇرۇمىسا. قۇرۇمىغان مۇددەتتە بۇ ئىككىسىنىڭكى ئازابى يەڭگىللەپ، بۇرۇنقىدەك بەك بولماي، مۇشتاق قىلىشى مۇمكىن. چۈنكى ئۇلاردا زىكىر تەسبىھ مانا چىقىپ تۇرىدۇ، ئاڭلىنىپ تۇرىدۇ. بۇنىڭ ھۆرمىتى بىلەن ئايەت ئازابلايدىغان پەرىشتەنىڭكى ئۆزى مانا ئۇنىچۇ ئازابلىمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئىمام بۇخارىينىڭ ما گېپىنى، ھەدىسنى كەلتۈرۈش ئارقىلىق ھازىر نېمە دېمەكچى ئەمدى؟ ئىنساننىڭكى سۈيدۈكى پاسكىنا. ئىنساننىڭكى سۈيدۈكى باشقا بولغان نەرسىنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ پاسكىنىچۇ ئەمەس دەپچۇ قارايدىكەن. ئەمما بىزچۇ ئۇنداقچۇ قارىمايمىز. بىز ھەر قانداق سۈيدۈك بولىدىكەن، ئۇ سۈيدۈكنىڭكى ئۆزى جەزمەن ئۇ پاسكىنا. ئۇنىڭ بىلەن ناماز ئوقۇش، كىيىمىگە ياكى بەدىنىگە چاقلاپ قالسا، تېگىپ قالسا، شۇنىڭدا گەندە قەتئىي نامازچۇ دۇرۇسچۇ ئەمەس. قانچىلىك، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى بىر تىيىنچىلىك، كۈمۈش پۇلچىلىك دەيدىغان بۇ يەردە بار ئايرىم بىر باب، ئۇ يەردە توختىلىدۇ. شۇنىڭدا پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كىچىك بالىنىڭكى سۈيدۈكى بار. بۇنىڭدا ھەدىسى بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىچىك بالىنى ئەكەلگەن ۋاقتىدا سىيىۋاتىدۇ، يەنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇنى مۇنداق يۇمايلا چېچىۋاتىدۇ. بۇنىڭكى ئۆزىدە بۇنىڭدىن باشقا ھەر قانداق كىچىك بالىدىن باشقا ھەر قانداق ئادەمنىڭكى، يەنى ئومۇمىي بىر يۇغانلىق. مانا ھەر قانداق سۈيدۈكنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ پاسكىنا دەيمىز. ئەمما ئىمام بۇخارىيما ئۆزى بىر ئايرىم مۇستەقىل بىر مۇجتەھىد ئالىم بولغاندىكىن ھەم مۇھەددىس، ھەم مۇھەددىسنىڭكى ئىمامى. بۇنداق بولغاندىكىن ئۆزىنىڭ كۆر قارىشىچە مۇشتاقچۇ قارايدىكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.